الحمد لله. الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله. والصلاة والسلام على رسوله محمد وعلى آله وصحبه ومن والاه. أما بعد. جانابى ئاللا ئەززە ۋە جەللىگە ھەمدۇ سانا، پەيغەمبىرىمىز مۇھەممەد مۇستافا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە دۇئايى سالام يوللاپ بولغاندىن كېيىن، مەقسەتكە كەلسەك، بۈگۈن سۆزلىمەكچى بولغىنىمىز ئالى ئىمران سۈرىسىنىڭ 42-ئايىتىدىن 51-ئايىتىگىچە. ئەمدى بۈگۈن سۆزلىمەكچى بولغان ئايەتلەرنىڭ ئىلگىرىكى ئايەتلەر بىلەن بولغان مۇناسىۋىتى ۋە بۈگۈنكى ئايەتلەرنىڭ ئاساسىي مەزمۇنى تۆۋەندىكىچە. ئىلگىرىكى ئايەتلەردە ئاللا تائالا يەھيا ئىبنى زەكەرىيا ئەلەيھىسسالامنىڭ ياشىنىپ قالغان زەكەرىيا ئەلەيھىسسالام بىلەن ئۇنىڭ تۇغۇت يېشىدىن ئۆتۈپ كەتكەن ئايالىدىن تۇغۇلغانلىق قىسسىسىنى بايان قىلغانىدى. بۇ ئىش ئالەم قانۇنىيىتىدىن تاشقىرى بىر ئىش ئىدى. ئەمدىكى ئايەتلەردە بولسا شۇنىڭغا ئەگەشتۈرۈپ، ئۇنىڭدىنمۇ ئاجايىپراق بولغان ئەيسا ئىبنى مەريەم ئەلەيھىسسالامنىڭ ئاللاھنىڭ كۇن دېگەن بىر ئەمرى بىلەن ئاتىسىز تۇغۇلغانلىقىنى بايان قىلىدۇ. بۇنىڭدىن مەقسەت شۇكى، ئەيسا ئەلەيھىسسالامنى ئىلاھ دەپ داۋا قىلىپ تۇرۇۋالغان ناسارالارغا كەسكىن رەددىيە بېرىش. ئەيسا ئەلەيھىسسالامنىڭ ئىپپەتلىك مەريەم ئەلەيھىسسالامدىن ئىبارەت ئىنساندىن تۇغۇلغانلىقىنى تىلغا ئېلىش، ئەيسا ئەلەيھىسسالامنىڭ ئانىسىغا ئوخشاشلا ئىنسان ئىكەنلىكىنى كۆرسىتىدۇ. ئاندىن ئاللا تائالا ئۇنىڭغا ئەگەشتۈرۈپ، ئەيسا ئەلەيھىسسالامنىڭ ھەق پەيغەمبەر ئىكەنلىكىنى كۆرسىتىدىغان مۆجىزىلەر ئارقىلىق ئۇنى قوللاپ-قۇۋۋەتلىگەنلىكىنى ھەمدە ئاللا تائالا ئەيسا ئەلەيھىسسالامنىڭمۇ ئۇ ئارقىلىق دەرىجىدىن تاشقىرى ئىشلارنى ۋۇجۇدقا كەلتۈرىدىغان باشقا پەيغەمبەرلەردىن ئىكەنلىكىنى، بۇنىڭدا ئۇلارنىڭ پەقەتلا ۋاسىتە سەۋەب ئىكەنلىكىنى، ئەيسا ئەلەيھىسسالامنىڭمۇ شۇ پەيغەمبەرلەرگە ئوخشاشلا، يەنى بىر پەيغەمبەر ئىكەنلىكىنى، ئۇنىڭدا ئەيسا ئەلەيھىسسالامنىڭ ئىلاھلىقىغا ھېچبىر دەلىل ياكى ئىسپات يوق ئىكەنلىكىنى، ئۇلار پەيغەمبەرلەر پەقەتلا ئاللا تائالانىڭ ئىرادىسىنى ۋۇجۇدقا كەلتۈرۈشتىكى سەۋەب قىلىپ قويغان پەقەتلا بىر سەۋەب، ۋاسىتە ئىكەنلىكىنى ئاللا تائالا بايان قىلىدۇ. ئاللا تائالا مۇنداق دەيدۇ. أعوذ بالله من الشيطان الرجيم. وإذ قالت الملائكة يا مريم إن الله اصطفاك وطهرك واصطفاك على نساء العالمين. يا مريم اقنتي لربك واسجدي واركعي مع الراكعين. ذلك من أنباء الغيب نوحيه إليك وما كنت لديهم إذ يلقون أقلامهم أيهم يكفل مريم وما كنت لديهم إذ يختصمون. صدق الله العظيم. بۇ ئايەتلەرنىڭكى تەرجىمىسى. ئۆز ۋاقتىدا پەرىشتىلەر، يەنى جىبرىئىل ئەلەيھىسسالام، ئەي مەريەم، ئاللا راستتىنلا سېنى تاللىدى ۋە سېنى پاكلىدى ۋە سېنى دۇنيا ئاياللىرىدىن تاللاپ ئالدى، دېدى. ئەي مەريەم، پەرۋەردىگارىڭغا ئىتائەت قىل، سەجدە قىل ۋە رۇكۇ قىلغۇچىلار بىلەن بىللە رۇكۇ قىل، دېدى. ئەنە شۇ يۇقىرىدا سۆزلەپ ئۆتۈلگەن خەۋەرلەر بىز سىزگە ۋەھىي قىلىپ كەلگەن غەيىب خەۋەرلىرىدىندۇر. سىز ئۇلارنىڭ قايسىسى مەريەم ئەلەيھىسسالامغا كېپىل بولىدۇ دەپ پال ئوقلىرىنى تاشلاشقان ۋاقتىدا ئۇلارنىڭ قېشىدا يوق ئىدىڭىز. ۋە ئۇلار مەريەم ئەلەيھىسسالامغا قايسىنىڭ كېپىل بولىدىغانلىقى ھەققىدە تالاش-تارتىش قىلىشىۋاتقان ۋاقتىدا ئۇلارنىڭ قېشىدا يوق ئىدىڭىز، دەيدۇ. ئەمدى بۇ ئايەتلەرنىڭكى بىردىن-بىردىن تەپسىلىي تەھلىلىگە كېلەيلى. ئاللا تائالا: وإذ قالت الملائكة يا مريم إن الله اصطفاك. يەنى ئۆز ۋاقتىدا پەرىشتىلەر: ئەي مەريەم، ئاللا تائالا سېنى راستتىنلا تاللىدى، خىللىدى، دېدى. ئەمدى ئاللا تائالانىڭ بۇ يەردىكى وإذ قالت الملائكة دېگەننى بىز ئۆز ۋاقتىدا پەرىشتىلەر مۇنداق دېدى دېمەي، جىبرىئىل ئەلەيھىسسالام مۇنداق دېدى دېدۇق. ئەسلى بۇ مەلائىكە دېگەن مەلەكنىڭ كۆپلۈك شەكلى. مەلەك دېگەن پەرىشتە دېگەن بولىدۇ. مەلائىكە دېگەن پەرىشتىلەر دېگەن بولىدۇ. پەرىشتىلەر مۇنداق دېدى دېمەي، بىز جىبرىئىل ئەلەيھىسسالام مۇنداق دېدى دېدۇق. نېمە ئۈچۈن مۇنداق دېدۇق دېگەندە، چۈنكى جىبرىئىل ئەلەيھىسسالام بارلىق پەرىشتىلەرگە ۋەكىللىك قىلىدىغان ۋەكىل خاراكتېرلىك پەرىشتە. بارلىق پەرىشتىلەرنىڭكى ئەڭ ئەۋزىلى، ئۇلۇغى ۋە ئۇلارنىڭكى باشلىقى، قوماندانى. بۇنى ئەرەب تىلىنىڭ بالاغەت بابىدا تەسمىيەتۇل خاس بىئىسمىل ئام تەزىمەن لەھ دەپ ئاتىلىدۇ. يەنى خاس نەرسىنى ئام ئىسىم بىلەن، خۇسۇسىي بىر نەرسىنى ئاممىۋى بىر ئىسىم بىلەن ئۇنى ئۇلۇغلاش يۈزىسىدىن ئاتاش دېگەن بولىدۇ. بۇنى ئەرەب تىلى بالاغەت بابىدا، يەنى چەكلىمىسىز كۆچمە دەپ ئاتىلىدۇ. ئەمدى چۈنكى يەنە بىر ئايەتتە، ھەم يەنە بىر ئايەتتە، ئايەتتىن دەلىلى، ئاللا تائالا مەريەم ئەلەيھىسسالامغا روھۇل ئەمىن مۇنداق دېدى، روھۇل قۇدۇس مۇنداق دېدى دېگەن، شۇ جىبرىئىل ئەلەيھىسسالامنىڭكى ئۆزىنىڭ گەپ قىلغانلىقى توغرۇلۇق ئايەتلەر كەلگەنلىكى ئۈچۈن، بۇ يەردىكى مۇشۇ مەلائىكە دېگەننى شۇ جىبرىئىل ئەلەيھىسسالام دەپ كۆرسىتىدۇ. چۈنكى ئايەتلەرنىڭ بەزىسى بەزىسىنى تەپسىر قىلىدۇ. ۋە تەھھەرەكى، يەنى ئاللا تائالا سېنى تاللىدى دېدى. يەنى باشقا ئاياللارنىڭ ئىچىدىن سېنى تاللىدى. سېنى ھۆرمەتكە، باشقا ئاياللاردىن ئالاھىدە سېنى ھۆرمەتكە ئېتىبار قىلدى. ھۆرمەت ئىكرامغا سېنى تاللىدى دېگەن بولسا، ۋە تەھھەرەكى دېگەن، يەنى سېنى دۇنيانىڭكى غەلغەشلىرىدىن، كىرلىرىدىن ۋە ساڭا يەھۇدىيلار تۆھمەت قىلىپ چاپلىغان نالايىق سۈپەتلەردىن سېنى پاك قىلدى. سېنى ئەسلى يارىتىلىشىڭدا سېنى ئاللا تائالا پاك ياراتقان سېنى. ھەر قانداق نالايىق، ناشايان ئىشلاردىن سېنى پاك ياراتقان. ۋەستەفاكى ئەلا نىسائىل ئالەمىن. ئىككىنچىسى، يەنى دۇنيا ئاياللىرىدىن سېنى تاللىدى. دۇنيا ئاياللىرىنىڭ ئۈستىگە، يەنى بارلىق دۇنيا ئاياللىرىنىڭ ھەممىسىنىڭ ئۈستىگە سېنى تاللىدى. يەنى بۇنىڭ مەزمۇنى، يەنى ئاللا تائالا سېنى ئۆزىنىڭكى ھېچقانداق ئاتىسىزمۇ ئىنساننى ۋۇجۇدقا كەلتۈرەلەيدىغانلىقىدىن ئىبارەت بولغان كاتتا قۇدرىتىنى ئاشكارا قىلىشقا سېنى ۋاسىتە قىلىپ تاللىدى. ۋاسىتە قىلىپ تاللىدى دېگەن بولىدۇ. ئەمدى مۇشۇ يەردە بىر مەسىلە بار. بۇنى دەپ ئۆتۈپ كېتىمىز. مەريەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام پەيغەمبەرمۇ ياكى پەيغەمبەر ئەمەسمۇ دېگەن توغرۇلۇق بىر مەسىلە بار. شۇ مەسىلىنى بىز توختىلىپ ئۆتۈپ كېتىمىز مۇشۇ ۋاقىت كەلگەن ۋاقتىدا. بۇ ھەقتە ئەللامە قۇرتۇبى رەھىمەھۇللا ئۆزىنىڭ تەپسىرىدە مۇنداق دەيدۇ: ئاللا تائالا مەريەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى تا ئەۋۋەلدىن، يەنى ھەۋۋا ئانىمىزنىڭ زامانىسىدىن قىيامەتكە قەدەر ھەممە ئاياللاردىن ئەۋزەل قىلىپ تاللىدى. مۇشۇ گەپ، بىز دېگەن مۇشۇ گەپ بولسا، كۆپىنچە ئۆلىمالارنىڭ سۆزى ۋە زەججاج ۋە شۇ قاتارلىق نۇرغۇنلىغان ئۆلىمالار مۇشۇ گەپنى دېدى. بەزى ئۆلىمالار شۇ ئۆز زامانىسىدىكى ئەڭ ئەۋزەل ئايال ئىدى دەپ شۇنداق دېگەنلەرمۇ بار، لېكىن ئەڭ توغرىسى تا قىيامەتكە قەدەر ئەلا نىسائىل ئالەمىن دېگىنى، يەنى پۈتۈن ئالەم دېگەن، يەنى ئاۋۋالقى ئالەمدىن تا ئاخىر قىيامەتكىچە بولغان پۈتۈن دۇنيادىكى، پۈتۈن زاماندىكى ئاياللاردىن ئەۋزەل دېگەن بولىدۇ دەيدۇ. ۋە ئىستىفانى ئاللا تائالا ئىككى قېتىم تەكرار قىلدى. بۇ ھەممىسى ئەللامە قۇرتۇبىنىڭ سۆزى، ھە. ئىستىفا دېگەن، يەنى تاللاش، خىللاش دېگەن بۇ سۆزنى ئاللا تائالا ئىككى قېتىم تەكرار كەلتۈردى. يەنى ئىستافاكى ۋە تەھھەراكى ۋە ئىستافاكى دەپ ئىككى قېتىم كەلتۈردى. بىرىنچى ئىستىفا، بىرىنچى خىللاش، تاللاش دېگەن گەپ، بۇ سېنى، يەنى ئۆزىنىڭ ئىبادىتىگە، خاس ساڭا، ماۋۇ پەرۋەردىگار تائالاغا ئىبادەت قىلىشقا سېنى تاللىدى. سېنى ئىبادەتخۇن قىلىپ تاللىدى، بىرىنچىسى. ئىككىنچى تاللاش بولسا، يەنى ئەيسا ئەلەيھىسسالامدىن ئىبارەت ئاتىسىز تۇغۇلىدىغان، ئاللا تائالانىڭ قۇدرىتىنى نامايان قىلىدىغان بالىنى تۇغۇش ئۈچۈن سېنى تاللىدى دېگەن بولىدۇ ئىككىنچى تاللاش. دەپ ئىككى ئىستافا، ئىككىنچىسى ئەرەب تىلىدا تاللاش دېگەن گەپنى ئىپادىلىگەن بىلەن، لېكىن مەنە ئىپادىلەش جەھەتتە ئوخشىمايدىغانلىقىنى كۆرسىتىپ بېرىۋاتىدۇ. ۋە ئۇنىڭدىن كېيىن بۇ ھەدىس، تۆۋەندىكى ھەدىسنى رىۋايەت قىلىدۇ ئىمام قۇرتۇبى. ئىمام مۇسلىم ئەبى مۇسا رازىياللاھۇ ئەنھۇدىن رىۋايەت قىلغان بىر ھەدىستە، ئەبى مۇسا رازىياللاھۇ ئەنھۇ مۇنداق دەيدۇ، رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇنداق دېگەن: ئەرلەردىن نۇرغۇنى كامالەتكە يەتتى. ئاياللاردىن مەريەم بىنتى ئىمران، ئىمران قىزى مەريەم، پىرئەۋننىڭ ئايالى ئاسىيەدىن باشقا ھېچكىم كامالەتكە يېتەلمىدى. ۋە شۈبھىسىزكى، ئائىشە رازىياللاھۇ ئەنھانىڭ پەزىلىتى باشقا ئاياللارغا قارىغاندا قورۇمىنىڭ، باشقا تائاملاردىن قورۇمىنىڭكى ئارتۇق بولغىنىغا ئوخشايدۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇنداق دېگەن بىر ھەدىسنى رىۋايەت قىلىدۇ. ئەمدى ئەللامە قۇرتۇبى رەھىمەھۇللا دەيدۇ، بىزنىڭ ئۆلىمالىرىمىز رەھىمەھۇمۇللالار دەيدۇكى، كامالەت دېگەن گەپ بىر ئىشتا يۇقىرى پەللىگە يېتىش ۋە كامىل، تولۇق ھالەتكە يېتىش دېگەن بولىدۇ. ھەر قانداق بىر نەرسىنىڭ كامالەتكە يېتىشى شۇ نەرسىنىڭكى ئۆزىگە بېقىپ بولىدۇ. شۇ نەرسىنىڭ ئۆزىنىڭ جىنسىغا بېقىپ بولىدۇ. ئەمدى مۇتلەق ھەر شەيدە كامالەتكە يېتىش دېگەن، ئاشۇ ھەر جەھەتتىن كامالەتكە يېتىش دېگەن پەقەتلا ئاللا تائالاغا خاستۇر. ئېنىقكى، ئىنسان جىنسىنىڭكى ئەڭ كامالەتكە يەتكىنى، ئەڭ كامىلى پەيغەمبەرلەر ئىكەنلىكىدە ھېچ شەك يوق. ئاندىن ئىنسان جىنسىنىڭ ئىچىدىكى ئەڭ كامىل ئىنسان كىم بولىدۇ؟ يەنى پەيغەمبەرلەر بولۇشىدا بۇندا ھېچ شەك يوق. ئاندىن كېيىن ئۇلارغا سىددىقلار، شېھىتلار، سالىھلاردىن ئىبارەت ئاللا تائالانىڭ ۋەلى بەندىلىرى، ئاندىن كېيىن قالسا شۇنداق دەرىجە بويىچە كامالەتكە يەتكەن ئىنسانلار بولىدۇ. ئەمدى مانا مۇشۇ گەپ ئېنىقلانغان بولسا، دېمەك، ئەڭ توغرىسى مەريەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام پەيغەمبەردۇر. نېمىشقا؟ چۈنكى ئاللاھ تائالا مەريەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا پەرىشتە ئارقىلىق ۋەھىي قىلغان. خۇددى باشقا پەيغەمبەرلەرگە ۋەھىي قىلغاندەك. ئىلگىرىكى ئايەتلەردە، مەسىلەن، يا مەريەم، ئىلگىرىكى ئايەتلەردە ۋە كېيىنكى ئايەتلەردە كېلىدۇ. ئاللاھ تائالانىڭ مەريەم ئەلەيھىسسالامغا پەرىشتە ئارقىلىق قىلغان ۋەھىيسى. ئىلگىرىكى ئايەتتىمۇ ئۆتتى يەنە. ۋە سۈرە مەريەمدىمۇ يەنە كېلىدۇ. چۈنكى پەرىشتىلەر ئاللاھ ئەززە ۋە جەللەدىن ئەپ چۈشكەن ۋەھىينى مەريەم ئەلەيھىسسالامغا شەرىئەتكە تەكلىپ قىلىش، مەسىلەن، سەن ئاللاھ تائالاغا ئىتائەت قىل، سەجدە قىل، ناماز ئوقۇ دېگەندەك تەكلىپ قىلىشقا بۇيرۇغان ۋە ئۇنىڭغا ساڭا، ئۇنىڭغا خوش خەۋەرلەرنى بەرگەن، خۇددى باشقا پەيغەمبەرلەرگە خوش خەۋەرلەرنى يەتكۈزگەندەك. شۇنداق بولغان ئىكەن، شۇ سەۋەبتىن مەريەم ئەلەيھىسسالام پەيغەمبەردۇر. پەيغەمبەر دېگەن ئەۋلىيالاردىنمۇ شۈبھىسىز ئەۋزەلدۇر. ۋە شۇنداقلا پۈتۈن دۇنيا ئاياللىرىنىڭ ھەممىسىدىن مۇتلەق شەكىلدە ئەۋزەل بولىدۇ، دەپ، ئەللامە قۇرتۇبى شۇنى بايان قىلىپ، ئۇنىڭدىن كېيىن مەريەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ پەزىلىتى ھەققىدە كەلگەن ھەدىسلەردىن بىر قانچە ھەدىسنى رىۋايەت قىلغان. ئەمدى بىرەيلەن، ئەللامە قۇرتۇبى دەيدۇ، بىرەيلەن ئەگەردە يۇقىرىقى سىز سۆزلەپ ئۆتكەن ھەدىستە ئەرلەردىن نۇرغۇن كىشى كامالەتكە يەتتى، ئاياللاردىن مەريەم بىنتى ئىمران بىلەن ئاسىيە، پىرئەۋننىڭ ئايالى ئاسىيەدىن باشقا ھېچكىم كامالەتكە يېتەلمىدى، دەپ ھەدىسنى سۆزلىدىڭىز. سىزنىڭ بۇ گېپىڭىزچە بولغاندا، پىرئەۋننىڭ ئايالى ئاسىيەمۇ پەيغەمبەر بولسا بولىدىكەن، دەپ قالسا، بۇنىڭغا بېرىلىدىغان جاۋاب. ئەمما ئاسىيەگە كەلسەك، ئاسىيە ھەققىدە ئۇنىڭ پەيغەمبەرلىكىگە ھېچقانداق بىر ئوچۇق بىر دالالەت كەلمىدى. بەلكى ئۇنىڭكى سىددىق ئىكەنلىكىگە، ئۇنىڭ ئىنتايىن پەزىلىتىنىڭ يۇقىرى ئىكەنلىكىگە، مەسىلەن، سۈرە تەھرىمدە ئايەت كەلدى. ئاندىن ئۇنىڭكى پەزىلىتىنى بايان قىلىپ ئايەت كەلدى، لېكىن ئۇنىڭ پەيغەمبەرلىكىگە دالالەت قىلىدىغان، ئۇنىڭغا ۋەھىي قىلدۇق، ئۇنىڭغا مۇنداق ۋەھىي قىلدۇق دېگەن مەريەم ئەلەيھىسسالامغا كەلگەندەك مۇنداق ئايەتلەر كەلمىدى. شۇڭا ئۇنى پەقەتلا شۇ ھەدىستىكى بىر تەرىپىنى تۇتۇپلا ئۇنى بىز پەيغەمبەر دەپ دېيەلمەيمىز. دەپ شۇنداق دېگەن. ۋە پەيغەمبەر مەريەم ئەلەيھىسسالامنىڭكى پەزىلىتى ھەققىدە كەلگەن ھەدىسلەرنى بايان قىلىپ، شۇنداق دەيدۇ ئەللامە قۇرتۇبى. سەھىھ يوللار ئارقىلىق رىۋايەت قىلىنغان ھەدىسلەردە ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ ئەنھۇدىن رىۋايەت، ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ ئەنھۇ دەيدۇ، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇنداق دېگەن: دۇنيا ئاياللىرىنىڭ ئەڭ ياخشىسى تۆتتۇر. بىرىنچىسى مەريەم بىنتى ئىمران، ئىككىنچىسى ئاسىيە بىنتى مۇزاھىم، پىرئەۋننىڭ ئايالى، ئۈچىنچىسى خەدىجە بىنتى خۇۋەيلىد، تۆتىنچىسى فاتىمە بىنتى مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. ۋە يەنە بىر ھەدىستە ئىبن ئابباس رەزىياللاھۇ ئەنھۇدىن پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم رىۋايەت قىلىنغان ھەدىس. پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەنكى، جەننەت ئەھلىنىڭ، جەننىتىيلەرنىڭ ئاياللىرىنىڭ ئەڭ ئەۋزىلى خەدىجە بىنتى خۇۋەيلىد ۋە فاتىمە بىنتى مۇھەممەد ۋە مەريەم بىنتى ئىمران ۋە ئاسىيە بىنتى مۇزاھىم، پىرئەۋننىڭ ئايالى، دەپ شۇنداق دېگەن. ۋە يەنە بىر ھەدىستە پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېگەنكى، دۇنيا ئاياللىرىنىڭ خانىمى، سەييىدى مەريەم ئەلەيھىسسالام، ئاندىن كېيىن فاتىمە، ئاندىن كېيىن خەدىجە، ئاندىن كېيىن ئاسىيە رىضۋانۇللاھى تائالا ئەلەيھىم ئەجمەئىن قاتارلىقلاردۇر. مانا مۇشۇ ھەدىس، بۇ ھەدىس ھەممىسى سەھىھ ۋە ھەسەن ھەدىسلاردۇر. ما ئاخىرىدىكى مۇشۇ ھەدىس بارلىق ئىشكالىيەتنى كۆتۈرۈۋېتىدۇ. ئەمدى قۇرئانى كەرىمنىڭ زاھىرى ۋە ھەدىسلارنىڭكى زاھىرىسى ھەممىسى شۇنى تەقەززا قىلىدۇكى، مەريەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام دۇنيا ئاياللىرىنىڭ ھەممىسىدىن ئەۋزەل. ھاۋۋا ئانىمىزدىن تارتىپ قىيامەتكە قەدەر ئاياللارنىڭ ھەممىسىدىن ئەۋزەل ئىكەنلىكىگە دالالەت قىلىپ تۇرىدۇ. ۋە ئاللاھ تائالا مەريەم ئەلەيھىسسالامغا ھېچكىمگە، دۇنيا ئاياللىرىدىن ھېچكىمگە بەرمىگەن خىسلەتنى، يەنى ئاتىسىز تۇغۇلدۇرماقچى بولغان ئەيسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى تۇغۇشتىن ئىبارەت كاتتا دەرىجە، كاتتا ئىنئامنى مەريەم ئەلەيھىسسالامغا ئالاھىدە بەرگەن. ۋە قۇرئانى كەرىمدە مەريەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى سىددىقا دەپ ئاتىغان، يەنى ۋە ئۇممۇھۇ سىددىقا دەپ ئاتىغان. يەنە بىر ئايەتتە ۋە سەددەقەت بىكەلىماتى رەببىھا ۋە كۇتۇبىھى ۋە كانەت مىنەل قانىتىن دەپ ئاتىغان. يەنى ئۇنىڭكى مەريەم ئەلەيھىسسالامنىڭ سىددىق ئىكەنلىكىگە گۇۋاھلىق بەرگەن. ۋە ئۇنىڭغا يەنە قانىتىن، يەنى قانىتلارنىڭ، ئىتائەتمەنلەرنىڭ، ئاللا تائالاغا كېچىمۇ كۈندۈز ئىبادەت قىلىدىغان، ئاللا تائالانىڭكى بۇيرۇقىغا قەتئىي كەسكىن ھالدا ئىتائەت قىلىدىغان بەندىلەردىن دەپ، ئۇنى ئاللا تائالا شۇلارنىڭ قاتارىدىن سانىغان. دەپ بولۇپ ئاللامە قۇرتۇبى دەيدۇ، ئەمما مەريەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى پەيغەمبەر ئەمەس دېگەنلەر دەيدۇكى، مەريەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ پەرىشتىنى كۆرۈشى بۇ خۇددى جىبرىئىل ئەلەيھىسسالام ساھابىلارغا ئىسلام دىنىنى ئۆگىتىپ قويۇش ئۈچۈن كەلگەن ۋاقتىدا دىھيەتۇل كەلبى دېگەن بىر كىشىنىڭ سۈرىتىدە ساھابىلارنىڭ ھەممىسىگە كۆرەلگىنىدەك، يەنى چېچى قاپقارا، كىيىمى ئاپئاق، سەپەرنىڭ ئەسىرى كۆرۈلمەيدىغان ھالەتتە كۆرۈلگىنىدەك، مەريەم ئەلەيھىسسالاممۇ شۇنداق كۆرۈلگەن، گەپلەرنى شۇنداق ئاڭلىغان. ۋە بۇ جىبرىئىل ئەلەيھىسسالام شۇنداق ساھابىلارنىڭ ھەممىسىگە كېلىپ كۆرۈلدى. ئۇ كۆرۈلۈش بىلەن ساھابىلەر خاس پەيغەمبەر بولاپ قالمىدى. شۇنىڭدەك مەريەم ئەلەيھىسسالاممۇ پەيغەمبەر بولاپ قالمايدۇ، دېدى، دەيدۇ ئاللامە قۇرتۇبى. لېكىن دەپ ئەڭ ئاخىرىدا ئۆزىنىڭكى رەئيىنى بايان قىلىپ، ئەۋۋەلقىسى، يەنى مەريەم ئەلەيھىسسالامنىڭ پەيغەمبەر ئىكەنلىكى ئەڭ كۈچلۈك قاراش دەپ قارايمەن. ۋە ئەلەيھىل ئەكسەر، يەنى كۆپىنچە ئۆلىمالار مۇشۇ مەريەم ئەلەيھىسسالامنىڭ پەيغەمبەر ئىكەنلىكى ھەققىدە مۇشۇ كۆز قاراشنى قوللاپ قۇۋۋەتلىگەن. شۇنىڭ ئۈچۈن مەن مۇشۇنى كۈچلۈك قاراش دەپ قارايمەن دەپ سۆزنى ئاخىرلاشتۇرغان. ۋاللاھۇ ئەلەم بىسساۋاب. ئەمدى ئۆلىمالار بۇ ھەقتە ئىككىگە بۆلۈنگەن دېدۇققۇ. بىرى مەريەم ئەلەيھىسسالامنى پەيغەمبەر دەيدۇ، يەنە بىرى پەيغەمبەر ئەمەس دەيدۇ. ئەمدى پەيغەمبەر ئەمەس دەيدىغانلار ھەققىدە ئاللامە ئىمام پەخرۇر رازى رەھىمەھۇللا ئۆزىنىڭكى چوڭ تىپلىق، چوڭ ھەجىملىك تەپسىر كىتابىدا مۇشۇ ئايەتنىڭكى بىر قانچە مەسىلىنى چىقىرىپ، مۇشۇ ۋەستافاكى دېگەن ئايەتنىڭكى مەسىلىسىنى بايان قىلىپ، بىر نەچچە مەسىلىنىڭ ئىچىدىن ئۈچىنچى مەسىلىدە شۇنداق دەيدۇ. ئۈچىنچى مەسىلە. شۇنى بىلگىنكى، مەريەم ئەلەيھىسسالام، مەن دىققەت قىلىڭلار. ئاللامە فەخرۇ رازىمۇ مەريەم ئەلەيھىسسالام دەۋاتىدۇ. فەخرۇ رازى مەريەم ئەلەيھىسسالامنىڭكى پەيغەمبەر ئەمەس دەپ قارايدىغانلاردىن. لېكىن يەنە مەريەم ئەلەيھىسسالام دەپ يېزىۋاتىدۇ مەگە. مەريەم ئەلەيھىسسالام پەيغەمبەرلەردىن ئەمەس ئىدى. نېمە ئۈچۈن دېگەندە، ئاللا تائالانىڭ تۆۋەندىكى ئايىتىنىڭ جىھىتىدىن. ئاللا تائالا نېمە دېگەن؟ سۈرە يۈسۈفنىڭ 109-ئايىتىدە، «وما أرسلنا من قبلك إلا رجالا نوحي إليهم من أهل القرى.» يەنى ئايەت كەرىمىنىڭ قىسقىچە مەزمۇنى، بىز سىزدىن ئىلگىرى ئۇلارغا، بىز ئۇلارغا ۋەھىي قىلىدىغان، يەنى كەنت، يېزا، قىشلاق ئەھلىلىرىدىن بىز ئۇلارغا ۋەھىي قىلىدىغان پەقەت ئەرلەرنىلا ئەۋەتتۇق. پەقەت ئەرلەرنىلا ئەۋەتتۇق دېگەن، يەنى بىز ئاياللارنى پەيغەمبەر قىلىپ ئەۋەتمىدۇق دېگەن بولىدۇ بۇنىڭ مەنىسى. دەيدۇ ئىمام پەخرۇ رازى رەھىمەھۇللا. مانا مۇشۇ ئايەتنىڭ سەۋەبىدىن ئاياللاردىن پەيغەمبەر كەلمىگەن، شۇ سەۋەبتىن مەريەم ئەلەيھىسسالام پەيغەمبەر ئەمەستۇر دەيدۇ. لېكىن بۇنىڭغا ئاللامە قۇرتۇبى ۋە پەيغەمبەر دەپ دېگەن كۆز قاراش كەلگەن ئۆلىمالار قانداق جاۋاب بېرىدۇ بۇ ئايەتكە دېسە، بۇ يەردىكى «إلا رجالا نوحي» دېگەندىكى رىجال دېگەن بۇ رەجۇلنىڭ كۆپلۈك شەكلى. رەجۇل دېگەن گەپ بۇ مۇشتەرەك، يەنى قوش مەنىلىك سۆز. قانداق قوش مەنىلىك سۆز دېسە، بىر مەنىسى ئەركەك دېگەن بولسا، ئەر كىشى دېگەن بولسا، يەنە بىر مەنىسى ئادەم دېگەن بولىدۇ. ئادەم دېگەن مەنە بىلەن كەلگەن چاغدا، مەسىلەن، ئۆيگە بىر ئادەم كەلمەپتۇ، ئۆيگە بىر ئادەم كەلدىما دەپ سورىسا بىر ئادەم، هل جاء من رجل دېسە، مەسىلەن، هل جاء من رجل دېسە، يەنى ئۆيگە بىر ئادەم كەلدىما دېسە، ئۇنىڭدا ئەر كىشىمۇ، ئايال كىشىمۇ ھەممىسى شۇنىڭ ئىچىگە كىرىپ كېتىدۇ. بۇ يەردىكى رىجال دېگىنى بىز سىزدىن ئىلگىرى يېزا، قىشلاقلار ئەھلىدىن پەقەتلام ئادەملەردىنلام پەيغەمبەر ئەۋەتتۇق. بىز ۋەھىي قىلىدىغان ئادەملەردىن ئەۋەتتۇق. يەنى بىز ئىنسانلارغا پەرىشتىدىن پەيغەمبەر ئەۋەتمىدۇق، بەلكى ئىنساندىن، ئادەمدىن پەيغەمبەر ئەۋەتتۇق دېگەن بولىدۇ بۇنىڭ مەنىسى دەيدۇ، دەپ جاۋاب بېرىدۇ ئەمدى. ئىمام پەخرۇ رازى دەيدۇ، يەنە باشقا، مۇشۇ ئايەتنى دەلىل قىلىپ كەلتۈرۈپ بولغاندىن كېيىن، يەنى مەريەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى پەيغەمبەر ئەمەس دېگەن گەپ مۇشۇ قوڭ يەرگە داقاشقان بولسا، يەنى مۇشۇ گېپىمىز كۈچكە ئىگە بولغان بولسا، جىبرىل ئەلەيھىسسالامنى مەريەم ئەلەيھىسسالامغا ئەۋەتىش، ۋەھىي قىلىش ئۈچۈن ئەۋەتىش بولسا، بۇ ياكى مەريەم ئەلەيھىسسالامغا ھۆرمەت قىلىش يۈزىسىدىن بولىدۇ. بۇ، بۇنداق بولغانلىقى، يەنى ئەھلى سۈننەت ۋەل جامائەت ئەقىدىسىنىڭ كۆپ سانلىقى، كراماتۇل ئەۋلىيا ھەققۇن، يەنى ئەۋلىيالارنىڭ كارامەتلىرى ھەقتۇر دېگەن كۆز قاراشتىدۇر. مانا مۇشۇ مەزھەپكە كۆرە بولىدۇ. يەنى مەريەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئەۋلىيا ئىدى. شۇ سەۋەبتىن پەرىشتە مەريەم ئەلەيھىسسالامغا ئوچۇق ئاشكارا كېلىپ، ئاللا تائالانىڭكى ھۆكمىنى يەتكۈزگەن دېگەن بولىدۇ. ياكى بۇ ئىرھاسەن لى ئەيسا ئەلەيھىسسالام دەيدۇ. ئەيسا ئەلەيھىسسالامنىڭكى پەيغەمبەرلىكىنىڭ ئالامىتى. ئىرھاسات دېگەن گەپ پەيغەمبەر، مەسىلەن، بىزنىڭكى پەيغەمبىرىمىز مۇھەممەد مۇستافا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم تۇغۇلۇش يىلىدا پىل ۋەقەلىكى يۈز بەرگەن. مۇشۇمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۈچۈن بولغان، پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئائىت بولغان بىر ئادەتتىن تاشقىرى، دەرىجىدىن تاشقىرى بىر مۆجىزە ئىدى. بۇ پەيغەمبەرلەر، مەسىلەن، كاتتا پەيغەمبەرلەر كېلىشتىن بۇرۇن، شۇ پەيغەمبەرلەرنىڭكى كېلىش مۇناسىۋىتى بىلەن كېلىشتىن بۇرۇن يۈز بەرگەن مۆجىزىلەرنى ئىرھاس دەپ ئاتايدۇ. ئادەتتىن تاشقىرى ئىشلارنى. ئەمدى ۋە بەزى ئۆلىمالار دېدىكى، دەيدۇ ئىمام پەخرۇ رازى، بەزى ئۆلىمالار دېدىكى، مەريەم ئەلەيھىسسالامغا جىبرىل ئەلەيھىسسالامنىڭ كېلىپ، پەرىشتىلەرنىڭكى مۇنداق ۋەھىي قىلغىنى بولسا، بۇ مەريەم ئەلەيھىسسالامنىڭ روھىغا سۈفلەش ۋە قەلبىگە ئىلھام قىلىپ، شۇ گەپلەرنى قەلبىگە تاشلاش، يۈرىكى، كۆڭلىگە سېلىش، كۆڭلىگە سېلىش ئىدى ئۇ. ئاندا ئەمەلىيەتتە بىر ۋەھىي، پەيغەمبەر كەلگەندەك ۋەھىي ئەمەس ئىدى، دەپ شۇنداق چۈشەندۈرىدىغانلارمۇ بار. خۇددى مۇسا ئەلەيھىسسالامنىڭ ئانىسى ھەققىدە «ۋە ئەۋھەينا ئىلە ئۇممى مۇسا» دېگەن ئايەتتىكىدەك، سۈرە قەسەستىكى. بىز مۇسانىڭ ئانىسىغا ۋەھىي قىلدۇق دېگىنى مۇسانىڭ ئانىسىنىڭ كۆڭلىگە مۇنداق، مۇنداق سالدۇق دېگەن بولىدۇ. خۇددى شۇنىڭدەك بولىدۇ بۇ يەردىكىمۇ دەپ، مۇشۇنداق دېگەنلەرمۇ بار دەيدۇ ئىمام پەخرۇر رازى. دېمەك، ئۆلىمالار بۇ ھەقتە ئىككى كۆز قاراشقا كەلگەن. يەنى مەريەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى پەيغەمبەر دېگەنلەرمۇ بولغان، پەيغەمبەر ئەمەس دېگەنلەرمۇ بولغان. ئەمدى بىزنىڭ بۇ ھەقتە ئالىدىغان پايدىمىز، بۇ ئىختىلاپتىن ئالىدىغان پايدىمىز نېمە دېگەندە، مەريەم ئەلەيھىسسالام پەيغەمبەر بولسا، بىز سەللەمنا، ئامەننا. ئاللا تائالانىڭ پەيغەمبەرلىرى بىز ھەممىسىگە ئىمان ئېيتىمىز. ئەگەر ئەۋلىيا بولسا، ئۇنىڭغىمۇ ئامەننا. ئۇ ئاللا تائالانىڭ ۋەلى دوستلىرى، ھەممىسى بىز دوستىمىز. مەسىلە، ئىككىلا تەرەپ بۇ يەردە مەريەم ئەلەيھىسسالام دەپ يېزىقلىق. كىتابىغا ھەممىسى ئىككىلا تەرەپ، پەيغەمبەر دېگەن تەرەپمۇ مەريەم ئەلەيھىسسالام دەپ يېزىقلىق. پەيغەمبەر ئەمەس دېگەن تەرەپمۇ مەريەم ئەلەيھىسسالام دەپ يېزىقلىق. چۈنكى مەريەم ئەلەيھىسسالام دېيىش دۇرۇس. مەريەم ئەلەيھىسسالام دېيىش دۇرۇس. خۇددى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئەۋلادلىرىنىمۇ ئەلەيھىسسالام دېيىش دۇرۇس بولغاندەك. بۇ بىر شىئە يا بىر نەرسە بولۇپ قالمايدۇ، ئەلەيھىسسالام دېگەنگە. يەنى ئۇنىڭغا سالام بولسۇن دېگەن گەپ، باشقا گەپ ئەمەس. شۇڭا مەريەم ئەلەيھىسسالام دەپ ھەممىسى يېزىقلىق. چۈنكى ئەگەردە مەريەم ئەلەيھىسسالام پەيغەمبەر بولۇپ قالسا، مەريەم، يەنى ئەلەيھىسسالامنى قاتمىسا، ئۇنىڭ بىر ئەدەپسىزلىك بولغان بولۇپ قالىدۇ. ئەگەردە پەيغەمبەر بولماي قالسا، ئەلەيھىسسالام دېسە، ھېچقانداق مەسىلە يوق. چۈنكى ئاللا تائالانىڭ ۋەلى سالىھ بەندىلىرى، ھەتتاكى بىر مۇسۇلمانغا سالام بېرىشمۇ ۋاجىپ ئادەمگە. مۇسۇلمانغا سالام بېرىشمۇ ۋاجىپ. ھە، شۇنىڭ ئۈچۈن بىر ئالىدىغان پايدىمىز، يەنى مەريەم ئەلەيھىسسالام دەپ ئاتاش كېرەك. يەنى مەريەم رازىياللاھۇ ئەنھا دېمەستىن، بەلكى مەريەم ئەلەيھەسسالاتۇ ۋەسسالام دېيىش. ھەممە ئۆلىمالار، ئىلگىرىكى ھەممە ئۆلىمالار كىتابىغا شۇنداق دەپ ئالغان. ھە. ئەمدى پەرىشتىلەر شۇنداق دېدى، سېنى استفاكي دېدى ئەمدى. ئۇنىڭ كېيىن، يا مريم اقنتي، يا مريم اقنتي لربك دېدى. يەنى، ئەي مەريەم، پەرۋەردىگارىڭغا ئىتائەت قىل. يەنى پەرۋەردىگارىڭنىڭ ئىبادىتىنى لازىم تۇت. پەرۋەردىگارىڭغا داۋاملىق ئىتائەت قىل. نېمىشقا؟ سېنى بىر بارچە دۇنيا ئاياللىرىدىن سېنى تاللىغانلىقىغا شۈكۈر ئېيتىش يۈزىسىدىن دېگەن. واسجدي واركعي مع الراكعين دېگەن، سەجدە قىل. رۇكۇ قىلغۇچىلار بىلەن بىللە رۇكۇ قىل دېگىنى، يەنى ناماز ئوقۇغۇچىلار بىلەن بىللە ناماز ئوقۇ. ئەمدى بۇ يەردىكى واسجدي دېگەن گەپنى، سەجدە قىلنى بېشىغا گەپ قويدى. واركعي نى ئاخىرىدا كەلدى. نېمە ئۈچۈن دېگەندە، سەجدە ئىنسان ئاللاھ تائالاغا ئەڭ يېقىن بولىدىغان ھالىتى، ئىنساننىڭ سەجدە قىلغان ھالىتى، رەببىگە سەجدە قىلغان ھالىتى. ھەم ئەڭ ئەۋزەل ئىبادەتلەرنىڭ ئىچىدىكى، ناماز ئىچىدىكىمۇ ئەڭ ئەۋزەل رۇكۇن سەجدە. سەجدە. سەجدە ئەڭ ئەۋزەل رۇكۇن. شۇنىڭ ئۈچۈن بۇ يەردە سەجدىنىڭ ئەۋزەل بولغانلىقى ئۈچۈن ئىلگىرى چىقىرىلدى، واسجدي دەپ. ئەسلى بولمىسا قائىدە بويىچە رۇكۇ بالدى بولۇشى، سەجدە كېيىن بولۇشى كېرەك. چۈنكى بىز بالدى رۇكۇ قىلىپ، كېيىن سەجدە قىلىمىز، مەسىلەن. ئەمدى بۇ يەردىكى واسجدي واركعي دېگەن ئىككىنچىسى بۇ. بۇ دېگەن كىنايە. نېمىدىن كىنايە؟ نامازدىن كىنايە. يەنى، بېشىدا سۆزلەپ ئۆتكەندەك، خۇددى جىبرىئىل ئەلەيھىسسالامنى، بىر دانە جىبرىئىل ئەلەيھىسسالامنى بىر مۇنچە پەرىشتىلەرگە ۋەكىللىك قىلىدىغان بىر جىبرىئىل ئەلەيھىسسالامنى بىر مۇنچە پەرىشتىنىڭ نامى بىلەن ئاتىغاندەك، ئەمدى خۇددى شۇنىڭ ئەكسى، يەنى پۈتۈن بىر نامازنى شۇنىڭ ئىچىدىكى ئەڭ مۇھىم بولغان، ئەڭ ھالقىلىق بولغان سەجدە دېگەن ئەڭ ئەۋزەل بولغان ئىبادىتى، رۇكۇ دېگەن نامازنىڭ بىر رەكئىتىگە دالالەت قىلىدىغان بۆلىكى. يەنى بىر ئادەم رۇكۇغا ئۈلگۈرگەن بولسا نامازدا، بىر رەكەتكە ھەممىسىگە ئۈلگۈرگەن بولىدۇ، مەسىلەن. ئىمام رۇكۇ قىلغان ۋاقتىدا رۇكۇغا ئۈلگۈرگەن بولسا، بىر رەكەتنىڭ ھەممىسىگە ئۈلگۈرگەن بولىدۇ. مانا مۇشۇ نامازنىڭكى بىر ئەڭ ئۇلۇغ تەرىپى، يەنە بىرى ئەڭ مۇھىم، ئاساسلىق ھالقىلىق تەرىپى بولغان ئىككى تەرەپنى ئېيتقانلىقى، يەنى پۈتۈن نامازغا، يەنى سەن ناماز ئوقۇ دېگەن بولىدۇ. ئەمدى ئىمام پەخرۇ رازى رەھىمەھۇللا دەيدۇ، شۇنى بىلگىنكى، مۇپەسسىرلەر مۇشۇ ئايەتنىڭ تەپسىرىدە مۇنداق دېگەن: مالايىكىلەر بۇ كەلىمىنى، بۇ كەلىمىلەرنى مەريەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ئاغزاكى دېگەن ۋاقتىدا، مەريەم ئەلەيھىسسالام دەرھال نامازغا تۇرغان، ھەتتاكى مەريەم ئەلەيھىسسالامنىڭ ئاياغلىرى ئىششىپ، ئاياغلىرىدىن قان، يىرىڭلار ئېقىپ كەتكەن، قىيام قىلغاننىڭ دەردىدە، دەپ شۇنداق دەپ رىۋايەت قىلغان. ذلك من أنباء الغيب نوحيه إليك. يەنى شۇ بىز سىزگە ۋەھىي قىلىۋاتقان غەيىبنىڭ خەۋەرلىرىدىندۇر دېگىنى، يەنى بۇ يەردىكى نوحىھى دېگەن ئىھا مەسدەردىن چىققان. ئىھا دېگەن يەنى ۋەھىي دېگەن مەسدەردىن چىققان گەپ. ۋەھىي دېگەن نېمە دېسە، ۋەھىي دېگەن گەپ نەچچە تۈرلۈك بولىدۇ. پەيغەمبەرلەرگە كېلىدىغان ۋەھىي، پەيغەمبەرلەرگە، مەسىلەن، پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ھىرا غارىدا جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىر قېتىم شۇ ئۆزىنىڭ سۈرىتىدە كەلگەن، 600 قاناتلىق ھالەتتە. يەنە بىر قېتىم بەزى ۋاقتىدا ئىنساننىڭ سۈرىتىدە كېلەتتى. بەزى ۋاقتىدا قوڭغۇراقنىڭ ئاۋازى چېلىنغاندەك ھالەتتە كېلەتتى دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئەڭ ۋەھىينىڭ قاتتىقى ماڭا دەپ. پەيغەمبەر ئەلەيھىسسالام قىش كۈنلىرىدە پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ۋەھىي كەلسە، قىش كۈنلىرىدە ۋەھىي كەلسە، تەرلەپ پېشانىلىرىدىن تەر ئېقىپ كېتەتتى. ۋەھىينىڭ ئېغىرلىقىنىڭ سەۋەبىدىن، ۋەھىينىڭ قاتتىقلىقىنىڭ سەۋەبىدىن. ئەمدى مىيەدىكى ۋەھىينى بىز ئەمدى ھازىر ئىلھام، ۋەھىي ئىلھامى دېگەن ئادەتتىكى، يەنى ئاللا تائالانىڭ ئەۋلىيا بەندىلىرىگىمۇ بېرىدىغان ئىلھامى ۋەھىي دېگەن قاتارنى ئالغان بولساق، يەنى كۆڭلىگە سېلىش. راھمان تائالا تەرىپىدىن مۇئمىن، تەقۋا، ۋەلى بەندىلىرىنىڭ كۆڭلىگە سالغان ئىلھامنى ۋەھىي ئىلھامى دەپ ئاتايدۇ. ئانا دەپ ئالساق، يەنى كۆڭلىگە مۇشۇنداق سالدۇق دېگەن ھالەتتە دېگەن مەنە بېرىلىپتۇ بەشتىكى مەريەم ئەلەيھىسسالامنىڭ ھەققىدە بولسا. يەنە ئەمدى ۋەھىي دېگەن مەيەردىكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەققىدىكى ۋەھىي بولسا، ئانداق كۆڭلىگە سالغانلىق ئەمەس. بۇ دېگەن ئاشكارا پەيغەمبەر ئەلەيھىسسالامغا دەپ بەرگەنلىك، پەرىشتە ئارقىلىق دەپ بەرگەنلىك بولىدۇ. يەنى بۇ ئايەت كەرىمىنىڭكى مەنىسى، بىز سىزگە دەپ بەرگەن ئىمراننىڭ ئايالىنىڭ قىسسىسى، ئۇنىڭ قىزى مەريەم، يەنى ئىپپەتلىك مەريەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ قىسسىسى، زەكەرىيا ئەلەيھىسسالام، يەھيا ئەلەيھىسسالاملارنىڭ قىسسىسى، ئۇلار ھەممىسى غەيىب خەۋەرلىرىدىن، يەنى سىز ئۇنى كۆرمىگەن، سىز ئۇ خەۋەرلەر بولغان ۋاقىتتا يوق ئىدىڭىز. بىز بۇنى سىزگە ۋەھىي قىلىپ بەردۇق. شۇ ۋەھىي ئارقىلىق سىز ئۇنى ئۇقتىڭىز، شۇ ئارقىلىق سىزنىڭ ئۈممەتلىرىڭىزگە ئۇنى دەپ بەردىڭىز. دەپ، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ يالغانچى ئەمەسلىكى، بۇ غەيىبلەرنىڭ خەۋەرلىرىنى ئاللا تائالا بىۋاسىتە يەتكۈزۈپ بەرگەنلىكى ۋە يەھۇدىيلارنىڭ، ناسارالارنىڭ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەققىدە توقۇغان يالغان، ياۋىداق گەپلەرنىڭ ھەممىسىنىڭ ئورنى يوق ئىكەنلىكىنى ئاللا تائالا دەپ بەرمەكچى بۇ يەردە. ئاللا تائالا دەيدۇ يەنە، وما كنت لديهم إذ يلقون أقلامهم أيهم يكفل مريم. يەنى ئۇلار پال ئوقلىرىنى مەريەم ئەلەيھىسسالامغا قايسىسى كېپىل بولىدىغانلىقى ھەققىدە پال ئوقلىرىنى تاشلىشىۋاتقان ۋاقتىدا، سىز ئۇلارنىڭ قېشىدا يوق ئىدىڭىز دېگەن، يەنى بۇ يەردىكى ئەقلام دېگەن گەپ، قەلەم دېگەن گەپ ئەسلى، بۇ ھەممەيلەنگە مەلۇملۇق، يەنى خەت يازىدىغان قەلەم دېگەن گەپ. بەزى ۋاقتىدا بۇ قەلەم چاك تاشلىنىدىغان چاكقا ئىشلىتىلىدۇ. بەزى ۋاقىتلاردا چاك تاشلىنىدىغان چاكقا ئىشلىتىلىدۇ. ئىشلىتىلىنىدۇ. چاك تاشلىنىدىغان پال ئوقلىرىغا. ئىلگىرىكى زاماندا ئوقيانىڭ ئوقلىرى، ئوقيانىڭ ئوقلىرىنىڭكى مۇنداق پېپىكىنى چىقىرىۋېتىپ، شۇنىڭغا خەت يازىدىكەن. خەت يېزىپ، شۇ ئوقلارنى بىر قاچىغا تاشلايدىكەن. شۇنىڭ بىلەن شۇ ئارقىلىق چەك تاشلايدىكەن. چەك تاشلاش شۇنداق بولىدىكەن. ھازىرقى زامانلاردا چەك تاشلىغاندا قەغەزگە يېزىپ تاشلايدىغۇ. ئىلگىرىكى زامانلاردا ئوقيانىڭ ئوقلىرىغا يېزىپ تاشلايدىكەن. وما كنت لديهم إذ يختصمون. ئۇلار ئەمدى داۋالىشىۋاتقان ۋاقتىدا، تالاش-تارتىش قىلىۋاتقان ۋاقتىدا سىز ئۇلارنىڭ قېشىدا يوق ئىدىڭىز. ئەمدى بۇ قىسسىنى بىز بېشىدىكى ئىلگىرىكى، ئالدىنقى دەرس، ئالدىنقى ھەپتىلىك دەرستە بىز سۆزلەپ ئۆتكەن، يەنە قىسقىچە بىر تەكرارلاپ ئۆتەيلى. ھەننە، ھەننە دېگەن ئىمراننىڭ ئايالىنىڭ ئىسمى ھەننە. ھەننە مەريەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى تۇغقان ۋاقتىدا، مەريەم ئەلەيھىسسالامنى بىر يۆگەككە يۆگەپ، بەيتۇل مۇقەددەسكە ئېلىپ كىردى. ۋە ئۇنى بەيتۇل مۇقەددەس ئالىملىرىنىڭكى ئالدىدا قويدى. ئۇلار بەيتۇل مۇقەددەستە ئالىملار ھەممىسى شۇ ۋاقىتتا نەق مەيداندا بار ئىدى. ھەننە ئۇلارغا دېدىكى، بۇ ئاللانىڭ يولىدا ئاتىغان بۇ ئاتاقنى سىلەر تۇتۇڭلار، ئېلىڭلار. دەپ شۇنداق دېدى. شۇنىڭ بىلەن مەريەم ئەلەيھىسسالامنى قولىغا ئېلىش ئۈچۈن تالاش-تارتىش چۈشۈپ كەتتى ئۇ يەردە. چۈنكى مەريەم ئەلەيھىسسالام ئۇلارنىڭ ئىمامىنىڭ قىزى ئىدى. يەنى ئىمران ئۇلارنىڭكى بەيتۇل مۇقەددەستىكى شۇ، بەيتۇل مۇقەددەسنىڭكى ئۆلىمالىرىنىڭكى ئەڭ چوڭلىرىدىن بىرى ئىدى. ئاندىن كېيىن ئۇلار ھەممىسى چەك تاشلاشتى. چەك زەكەرىيا ئەلەيھىسسالامنىڭ كاپالىتىگە چىقتى. شۇنىڭ بىلەن زەكەرىيا ئەلەيھىسسالام مەريەم ئەلەيھىسسالامغا كېپىل بولدى. ئىبنى كەسىر رەھىمەھۇللا دەيدۇ، مۇشۇ ئايەتنىڭ تەپسىرىدە، ئاللا تائالا زەكەرىيا ئەلەيھىسسالامنىڭ مەريەم ئەلەيھىسسالامغا كېپىل بولۇشىنى تەقدىرىدە يازدى، تەقدىر قىلغان ئىدى. نېمىشقا؟ مەريەم ئەلەيھىسسالام زەكەرىيا ئەلەيھىسسالامدىن ئىلىم، يەنى نۇرغۇنلىغان ئىلىمنى ئۆگەنسۇن، سالىھ ئەمەل قىلىشنى ئۆگەنسۇن، چۈنكى زەكەرىيا ئەلەيھىسسالام پەيغەمبەر ئىدى ۋە ئىنتايىن ئالىم ئىدى، سالىھ، تەقۋادار ئىدى. شۇ ياخشى، سالىھ بەندىدىن شۇنداق سالىھلىقىنى ئېلىپ، شۇنىڭدىن ئۆگەنسۇن، تەربىيەنى ئالسۇن دەپ، شۇڭا بېشتىكى ئايەتتە «وكفلها زكريا» دېدى. زەكەرىيانى كېپىل قىلدى مەريەم ئەلەيھىسسالامغا دەپ، شۇنداق دېگەن. بۇ ئەمەلىيەتتە چەك تاشلاشقان بولسىمۇ، چەك تاشلىشىپ، زەكەرىيا ئەلەيھىسسالامغا چىققان بولسىمۇ، ئاللا تائالا تەقدىردە، يەنى شۇ چەكنىڭ زەكەرىيا ئەلەيھىسسالامغا چىقىشىنى ئاللا تائالا ئىرادە قىلغان. شۇ سەۋەبتىن زەكەرىيا ئەلەيھىسسالامغا چىققان چەك. دەپ ئاللا تائالا كېيىنكى ئايەتنىڭ كېيىنكى بۆلىكىدە بۇ قىسسىنىڭكى داۋامىنى بايان قىلىدۇ. أعوذ بالله من الشيطان الرجيم. إذ قالت الملائكة يا مريم إن الله يبشرك بكلمة منه منه اسمه المسيح عيسى ابن مريم وجيها في الدنيا والآخرة ومن المقربين. ويكلم الناس في المهد وكهلا ومن الصالحين. قالت رب أنى يكون لي ولد ولم يمسسني بشر. قال كذلك الله يخلق ما يشاء إذا قضى أمرا فإنما يقول له كن فيكون. ويعلمه الكتاب والحكمة والتوراة والإنجيل. ورسولا إلى بني إسرائيل أني قد جئتكم بآية من ربكم أني أخلق لكم من الطين كهيئة الطير فأنفخ فيه فيكون طيرا بإذن الله. وأبرئ الأكمه والأبرص وأحيي الموتى بإذن الله. وأنبئكم بما تأكلون وما تدخرون في بيوتكم. إن في ذلك لآية لكم إن كنتم مؤمنين. ومصدقا لما بين يدي من التوراة ولأحل لكم بعض الذي حرم عليكم وجئتكم بآية من ربكم فاتقوا الله وأطيعون. إن الله ربي وربكم فاعبدوه هذا صراط مستقيم. صدق الله العظيم. بۇ ئايەت كەرىمىلەرنىڭ تەپسىرى، تەرجىمىسى. ئۆز ۋاقتىدا پەرىشتىلەر، يەنى جىبرىئىل ئەلەيھىسسالام دېدىكى، ئەي مەريەم، ئاللاھ تائالا ھەقىقەتەن ساڭا ئۇنىڭ كۇن دېگەن، يەنى بول دېگەن بىر كەلىمىسى بىلەن بولغان، ئىسمى مەريەم ئوغلى مەسىھ ئەيسا بولغان، بۇ دۇنيا ۋە ئاخىرەتتە يۈز ئابرۇيلۇق بولغان ۋە ئاللاھ تائالانىڭ يېقىن بەندىلىرىدىن بولغان زات بىلەن ئاللاھ تائالا ساڭا خوش خەۋەر بېرىدۇ، دېدى. ۋە يەنە دېدىكى، ويكلم الناس في المهد وكهلا ومن الصالحين. ئۇ، يەنى ئەيسا ئىبنى مەريەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئىنسانلارغا بۆشۈكتە ۋاقتىدا، يەنى بۆشۈكتە ۋە كەھلەن، ۋە ئوتتۇرا ياش ھالىتىدىمۇ گەپ قىلىدۇ. ومن الصالحين. ۋە يەنە ئۇ ئەيسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام سالىھلەرنىڭ قاتارىدىن. بۆشۈكتە ئوتتۇرا ياش ھالىتىدە گەپ قىلىدۇ دېگەن، يەنى بۆشۈكتە ۋاقتىدىمۇ، ئوتتۇرا ھال، يەنى ئوتتۇرا ياش ۋاقتىدىمۇ ئوخشاشلا پەيغەمبەرلىك ھەققىدە گەپ قىلىدۇ. بۇنىڭ بۆشۈكتە ۋاقتى كىچىك ھالىتىدە قىلغان گېپى بىلەن ئوتتۇرا ياش ھالىتى، پەيغەمبەرلىك كەلگەن چوڭ بولغان ۋاقتىدىكى قىلغان گەپ ھەممىسى ئاللاھ تائالا تەرىپىدىن قىلىنغان گەپتۇر. بۇ گېپىنىڭ ئوخشاش، يەنى ئېگىز-پەسلىك پەرقى يوق. ئادەتتە باشقىلارغا ئوخشىمايدىغان تەرىپى، باشقا پەيغەمبەرلەرنىڭ ئاشۇ 40 ياشقا كېلىپ، تاكى پەيغەمبەرلىك كەلمىگۈچە ھېچقانداق گېپى ئىناۋەتكە ئىگە ئەمەس. پەيغەمبەرلىك كەپ بولغاندىن كېيىن ئىناۋەتكە ئىگە بولىدۇ. لېكىن ئەيسا ئەلەيھىسسالامنىڭ بىر پەرقى، بۆشۈكتە ھالىتىدە، يەنى كىچىكلىكىدە ۋە چوڭلۇقىدا، يەنى كىچىك چوڭ ھەممە ھالىتى ئوخشاش، ھەر بىر قىلغان ئىشى، ھەر بىر قىلغان گېپى كۈچكە ئىگە، ئىناۋەتلىك. قالت رب أنى يكون لي ولد ولم يمسسني بشر. مەريەم ئەلەيھىسسالام دېدىكى، پەرۋەردىگارىم، مېنىڭ قانداقمۇ بالام بولسۇن؟ مېنى ئىنسان تۇتۇپ باقمىغان تۇرسا، دېۋىدى. ئاللا تائالا دېدى، جىبرىئىل ئەلەيھىسسالام دېدى، كذلك الله يخلق ما يشاء. ئەنە شۇنىڭدەك، يەنى يۇقىرىدا ئاللا تائالا سىزگە، مەن سىزگە خوش خەۋەر بەرگىنىمدەك، ئاللا تائالا خالىغىنىنى يارىتىدۇ. قاچانكى بىرەر ئىشنى ھۆكۈم قىلىدىكەن، بىرەر ئىشنى قىلماقچى بولۇپ شۇنى ھۆكۈم قىلىدىكەن، فإنما يقول له كن فيكون. ئۇنىڭغا پەقەتلا كۇن دەيدۇ، ئارقىدىنلا بولىدۇ. يەنى بول دەيدۇ، ئارقىدىنلا بولىدۇ. ۋۇجۇدقا كەل دەيدۇ، ئارقىدىنلا ۋۇجۇدقا كېلىدۇ. ويعلمه الكتاب والحكمة والتوراة والإنجيل. يەنە ماۋۇ بېشتىكى يەنە شۇ بېشارەتنىڭ داۋامى. يەنى سىزگە شۇنداق، بۇ دۇنيا ئاخىرەتتە يۈز ئابرۇيلۇق مۇقەررەبلەردىن بولغان، كىچىك ۋاقتىدىمۇ، چوڭ ۋاقتىدىمۇ ئاللا تائالا تەرىپىدىن سۆزلەيدىغان سالىھلەردىن بولغان ۋە ئاللا تائالا ئۇنىڭغا كىتاب، كىتاب دېگەن خەت يېزىشنى ۋە ئىلىم، ھېكمەتنى ۋە تەۋراتنى ۋە ئىنجىلنى ئۆگىتىدىغان بىر بالا بىلەن بېشارەت بېرىدۇ دېگەن بولسا، يەنە بۇ خەۋەر، بۇ يېڭى جۈملە بولۇپ، ئاللا تائالا ئۇنىڭغا خەت يېزىشنى ۋە ھېكمەتنى ۋە تەۋراتنى ۋە ئىنجىلنى ئۇنىڭغا ئۆگىتىدۇ. ورسولا إلى بني إسرائيل. ۋە ئۇنى بەنى ئىسرائىلغا پەيغەمبەر قىلىپ ئەۋەتىدۇ. دەپ مىشەدە، جىبرىئىل ئەلەيھىسسالامنىڭكى ئەيسا ئەلەيھىسسالام ھەققىدە تەۋسىپلىرى ۋە ئەيسا ئەلەيھىسسالام ھەققىدىكى باياناتلىرى مىشەدە تۈگەيدۇ. بۇنىڭ بۇ قېتى ھەممىسى ئەيسا ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى پەيغەمبىرىگە، ئۆزىنىڭكى قەۋمىگە پەيغەمبەر بولۇپ كەلگەن ۋاقتىدا دېگەن گەپلەر ئەمدى. ئايەتنىڭكى كېيىنكى بۆلىكى يەنە. أني قد جئتكم بآية دېگەن تارتىپ يەنە. أني قد جئتكم بآية دېگەن يەنى. ئەيسا ئەلەيھىسسالام شۇنداق دەپ كەلدىكى، بەنى ئىسرائىلغا، أني يەنى، مەن ھەقىقەتەن سىلەرگە سىلەرنىڭ پەرۋەردىگارىڭلار تەرىپىدىن بولغان خىلمۇ خىل كاتتا مۆجىزە بىلەن كەلدىم. يەنىكى ئايە دېگەننى يەنە خىلمۇ خىل دەپ تەپسىر ئېيتىپ قويۇشنىڭ سەۋەبى، بۇ نەكىرە بەزى چاغدا بىر دېگەن مەنە ئېيتىلسا، بەزى چاغدا، يەنى تەنۋىئ، يەنى ھەر تۈرلۈك، ھەر خىل، ھەر شەكىل دېگەن مەنىنى بىلدۈرىدىغان ئىشمۇ بار. چۈنكى بۇ يەردە بىر مۆجىزە ئەمەس، بىر نەچچە مۆجىزىلەرنى ئەپ كەلدى ئەيسا ئەلەيھىسسالام. يەنى مەن سىلەرگە خىلمۇ خىل مۆجىزىلەرنى ئەپ كەلدىم. أني، يەنى ئۇ مەن ئەپ كەلگەن مۆجىزىلەر شۇكى، مەن ھەقىقەتەن سىلەرگە لايدىن قۇشنىڭ شەكلىدەك بىر نەرسىنى ياسايمەن، يەنى بىر ھەيكەلنى ياسايمەن. فأنفخ فيه، ئۇنىڭغا سۈفلەيمەن. فيكون طيرا بإذن الله. ئارقىدىنلا، شۇ مەن سۈفلىگەن ھامان، ئاللانىڭ ئىزنى بىلەن بىر ئۇچارلىققا، يەنى بىر قۇشقا ئايلىنىدۇ. وأبرئ الأكمه والأبرص. مەن تۇغما كور ۋە ئاق كېسەل ئادەملەرنى ساقايتىمەن. وأحيي الموتى، ئۆلۈكلەرنى تىرىلدۈرىمەن. بإذن الله، ئاللانىڭ ئىزنى بىلەن. مەن تۇغما كور، ئاق كېسەللەرنى ۋە ئۆلۈكلەرنى تىرىلدۈرىمەن، تۇغما كور، ئاق كېسەللەرنى ساقايتىمەن، ئۆلۈكلەرنى ئاللانىڭ ئىزنى بىلەن تىرىلدۈرىمەن. تۇغما كور، ئاق كېسەللەرنى ئاللانىڭ ئىزنى بىلەن ساقايتىمەن، ئۆلۈكلەرنى ئاللانىڭ ئىزنى بىلەن تىرىلدۈرىمەن. وأنبئكم بما تأكلون. سىلەر يەۋاتقان نەرسىلىرىڭلارنى سىلەرگە دەپ بېرىمەن. مەن كۆرمىسەممۇ دېمەكچى ئەمدى. وما تدخرون في بيوتكم. ۋە سىلەر يېمىگەن ئۆيلىرىڭلاردا ساقلاپ قويغان نەرسىلىرىڭلارنىمۇ سىلەرگە دەپ بېرەلەيمەن. إن في ذلكم لآية لكم إن كنتم مؤمنين. شۈبھىسىزكى، ئاشۇنىڭدا، يەنى يۇقىرىدىكى مۇشۇ مۆجىزىلەرنىڭ ھەر بىرىدە دېمەكچى. لآية، لآية لكم، سىلەرگە كاتتا بىر ئالامەت، يەنى مېنىڭ پەيغەمبەرلىكىمگە، مېنىڭ پەيغەمبەرلىكىمنى تەستىقلايدىغان روشەن ئالامەت بار. إن كنتم مؤمنين، ئەگەر سىلەر مۇئمىن بولا بولساڭلار، ئەگەر ئىشىنە بولساڭلار. ومصدقا لما بين يدي من التوراة. ومصدقا دېگەن ئەمدى ورسولا دېگەن گەپ. ھە. ياكى جئتكم دېگەن، يەنى ومصدقا لما بين يدي من التوراة دېگەن جئتكم دېگەن گەپ بولىدۇ چاغدا. يەنى مەن سىلەرگە مەندىن ئىلگىرىكى كەلگەن تەۋراتتىن ئىبارەت بولغان كىتابنى تەستىقلىغان ھالەتتە كەلدىم. ولأحل لكم بعض الذي حرم عليكم. يەنە ماۋۇمۇ يەنە ئەتپى. يەنى ۋە مەن سىلەرگە ھارام قىلىنغان نەرسىلەرنىڭ بەزىسىنى ھالال قىلىش ئۈچۈن كەلدىم. ۋە مەن سىلەرگە سىلەرنىڭكى پەرۋەردىگارىڭلار تەرىپىدىن كاتتا خىلمۇ خىل مۆجىزىلەر بىلەن ۋە مېنىڭ پەيغەمبەرلىكىمگە، مېنىڭ پەيغەمبەرلىكىمنىڭ راست ئىكەنلىكىگە دالالەت قىلىدىغان خىلمۇ خىل مۆجىزىلەر بىلەن كەلدىم. فاتقوا الله وأطيعون. شۇنداق بولغاندىكىن ئاللاھتىن قورقۇڭلار، ماڭا ئىتائەت قىلىڭلار. إن الله ربي وربكم فاعبدوه هذا صراط مستقيم. شۈبھىسىزكى، ئاللاھ مېنىڭ رەببىم ۋە سىلەرنىڭ رەببىڭلاردۇر. فاعبدوه. ئانداق بولغاندىكىن ئۇنىڭغا ئىبادەت قىلىڭلار. مانا بۇ توغرا يولدۇر، دەپ ئەيسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ سۆزى مۇشۇ يەردە ئاخىرلاشتى. ئەمدى بۇنى بىر تەپسىلىنى بىردىن-بىردىن تەپسىلىنى قىلىپ ئۆتۈپ كېتەيلى قىسقىچە. يەنى ئۆز ۋاقتىدا جىبرىئىل ئەلەيھىسسالام، ئەي مەريەم، ئاللاھ تائالا ساڭا ئۇنىڭ بول دېگەن بىر كەلىمىسى بىلەن بولغان بىر بوۋاق بىلەن خوش خەۋەر بېرىدۇ دېگىنى، يەنى ئەيسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئاللاھ تائالا تەرىپىدىن بول دېگەن بىر كەلىمىسى بىلەن تۇغۇلىدىغان، ئاتىسىز تۇغۇلىدىغان ئەيسا ئەلەيھىسسالام بىلەن خوش خەۋەر بېرىدۇ دېگەن بولىدۇ. اسمه المسيح عيسى ابن مريم. ئۇنىڭ ئىسمى مەريەم ئوغلى مەسىھ ئەيسا بولىدۇ دېگىنى. يەنى ئۇنىڭ ئىسمى ئەيسا، لەقىمى مەسىھ، نەسىبى ئانىسىغا بولىدۇ. يەنى بۇ نەسىب، ئەيسا ئىبن مەريەم دەپ قويۇشىغا سەۋەب، يەنى بۇ تۇغۇلۇشتىن بۇرۇن بېرىلگەن بېشارەت بۇ. بۇ يەردىكى، چۈنكى بۇ دادىسىز تۇغۇلىدۇ دېمەكچى. يەنى سىز ئەرگە تەگمەيسىز، ئەرگە تەگمىگەن ھالەتتە تۇغۇلىدۇ دېگەنگە ئاگاھلاندۇرۇش چىقىدۇ بۇ يەردىن. وجيها في الدنيا والآخرة دېگىنى، يەنى بۇ دۇنيا ئاخىرەتتە يۈز ئابرۇيلۇق. سەييىد. بۇ دۇنيا ئاخىرەتتە ئۇلۇغ. ومن المقربين دېگەن، يەنى ئاللاھ تائالانىڭ دەرگاھىدا ئاللاھ تائالاغا ئىنتايىن يېقىن قىلىنغان بەندىلەرنىڭ قاتارىدىن. ويكلم الناس في المهد وكهلا دېگىنى، ئەمدى مەھد دېگەن بۆشۈك دېگەن گەپ، يەنى كىچىكلىكنى كۆرسەتمەك، كىچىكلىكتىن كىنايە. كەھلە دېگەن، يەنى ئوتتۇرا ياش، يەنى يىگىتلىك بىلەن قېرىلىقنىڭ ئوتتۇرىسىدا، يەنى ئوتتۇرا ياشلىق دېگەن بولىدۇ. يەنى مۇنداق دېگىنى، يەنى مەنىسى، يەنى ئەيسا ئەلەيھىسسالام گەپ قىلىشتىن بۇرۇن، يەنى بۆشۈكتىكى كىچىكلىك، يەنى بوۋاقلىق ھالىتىدە، تېخى ئانىسىنىڭ قۇچىقىدىكى بوۋاقلىق ھالىتىدە، باشقا كىچىك بالىدا گەپ قىلالمايدىغان كىچىك ھالىتىدىمۇ گەپ قىلىدۇ ۋە ئوتتۇرا ياشلىق ھالىتىدىمۇ گەپ قىلىدۇ، لېكىن بۇ گەپلەر ھەممىسى پەيغەمبەرلەرنىڭ گەپلىرىگە ھېساب بولىدۇ. ئەيسا ئەلەيھىسسالامنىڭكى كىچىك ۋاقتىدا قىلغان گېپى بىلەن ئوتتۇرا ياشتا قىلغان گېپىنىڭ ھېچقانداق پەرقى يوق. چۈنكى بۇ ئاللاھ تائالا مۆجىزە خاراكتېرلىك قىلىپ گەپ قىلىدىغانلىقى ئۈچۈن، بۇ ھەممىسى ئاللاھ تائالا ئىرادە قىلغان گەپ بولغانلىقى ئۈچۈن ئوخشاش. مەريەم ئەلەيھىسسالام، مېنى ئەر زاتى ماڭا يېقىن يولاپ باقمىغان تۇرسا، مەن قانداقمۇ مېنىڭ بالام بولسۇن دېگەن، يەنى مەن توي قىلمىغان تۇرسام، قانداقمۇ تۇغايمەن دەپ شۇنداق دېگەندە، قال كذلك الله يخلق ما يشاء. جىبرىئىل ئەلەيھىسسالام، ئاللاھ تائالا، شۇنىڭدەك ئاللاھ تائالا خالىغان نەرسىنى يارىتىدۇ. يەنى ئاللا تائالانىڭكى پەرمانى بۈيۈك. ئاللا تائالا ھېچقانداق بىر ئىشنى قىلىشتىن ئاجىز كەپ قالمايدۇ. ئاللا تائالا قېرىپ قالغان ئاتا-ئانىدىن بالا يارىتىشقىمۇ قادىر ۋە ئاتا-ئانىسىز يارىتىشقىمۇ قادىردۇر. إذا قضى أمرا فإنما يقول له كن فيكون. ئاللا تائالا قاچانكى بىرەر نەرسىنى قىلماقچى بولسا، ئاللا تائالا بىرەر نەرسىنى قىلماقچى بولسا، ئۇنىڭغا بەس كۇن دەيدۇ. تەخىر قىلماستىن، ساقلاپ تۇرماستىن، ئىككىلەنمەستىن دەرھال بولىدۇ. ئەمدى مۇشۇ ئايەتتىكى كذلك الله يخلق ما يشاء دېگەن مۇشۇ سۆزنىڭكى ئىلگىرىكى ئايەتتە مۇشۇ ئوخشاش. يەنى زەكەرىيا ئەلەيھىسسالامغا ئاللا تائالا نېمە دېدى ئۆتكەنكى دەرستە؟ ساڭا پەرىشتىلەر كېلىپ، پەرزەنت، ئاللا تائالانىڭ بۇنىڭغا يەھيا ئىسىملىك بىر پەرزەنت ئاتا قىلىدىغانلىقىنى خوش بېشارەت بەرگەن ۋاقتىدا، زەكەرىيا ئەلەيھىسسالام، «ۋاي، مەن دېگەن قېرىپ كەتكەن تۇرسام، ئايالىم تۇغماسلاپ قالغان تۇرسا، ئىككىمىز ياشىنىپ قالغان تۇرساق، قانداقمۇ بالا تۇغۇلا؟» دېگەندە، ئاللا تائالا «كذلك الله يفعل ما يشاء» دېگەن ئۇ ۋاقتىدا. يەنى ئاللا تائالا خالىغىنىنى قىلىدۇ دېگەن. ئەمدى بۇ يەردە ئاللا تائالا خالىغىنىنى يارىتىدۇ دېدى ما يەردە. بۇنىڭدىكى سىر، ۋاللاھۇ ئەلەم، بۇنىڭدىكى سىر بولسا، ئەيسا ئەلەيھىسسالامنى يارىتىش، يەنى ئەيسا ئەلەيھىسسالامنى دادىسىز يارىتىش، بۇ دېگەن بىر ئىجاد قىلىش، بىر كەشىپ، يەنى يوق يەردىن پەيدا قىلىش. بۇ ئاددىي، ئادەتتىكى سەۋەب ئەمەس بۇ. بۇ يەرگە، مۇشۇ يەردىكى ئورۇنغا يارىتىش، يەنى يخلق ما يشاء دەپ، خالىغىنى يارىتىدۇ، خالىغىنىنى يارىتىدۇ دەپ كەلتۈرۈش بۇ يەرگە بەك مۇناسىپ. ئەمدى ئايەتتىكى، ئىلگىرىكى ئايەتتىكى زەكەرىيا ئەلەيھىسسالامغا خالىغىنىنى قىلىدۇ دېگىنى، بۇ يەردە زەكەرىيا ئەلەيھىسسالام يېشىنى 120 ياشتا، ئايالى 98 ياشتا دەپتۇ مۇپەسسىرلەر. ئاشۇنداق ھالەتتە، ئايالى تۇغماس ھالەتتە بولسىمۇ، لېكىن ئىككىلىسىنىڭ ئاتا-ئانىسى بار. ئاتا-ئانىسى بولغانلىقى ئۈچۈن، يەنى ئاللا تائالا ئۇ يەرگە خالىغىنىنى قىلىدۇ، تۇغمايدىغان ئادەمنى تۇغماسلاپ قالغان ئادەمنى تۇغۇتقان قىلىپ قويسا، قىلىپ قويىدۇ دېگەن مۇنداق كەلتۈرۈش ئۇ يەرگە لايىق ئىدى، شۇ بويىچە كەلتۈردى. ماۋۇ ئەيسا ئەلەيھىسسالامنىڭ مەسىلىسىدە دادىسى يوق ئادەمدە، دادىسى يوق ئىش دېگەندە، يەنى يارىتىش دېگەن گەپ لايىق بولغانلىقى ئۈچۈن شۇنى كەلتۈردى. ويعلمه الكتاب والحكمة. ۋە ئۇنىڭغا، يەنى ئەيسا ئەلەيھىسسالامغا كىتابە دېگەن گەپ، يەنى يېزىقچىلىقنى ئۆگىتىدۇ، خەت يېزىشنى ئۆگىتىدۇ. والحكمة دېگەن گەپ گەپتە ۋە ئەمەلدە ۋە پەيغەمبەرلەرنىڭ رەۋىشىدە مېڭىشتا توغرىلىقنى ئۆگىتىدۇ. ئىمام نەسەفى مۇشۇ يُعَلِّمُهُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ دېگەن ئايەتنىڭ تەپسىرىدە دەيدۇكى، ئەل-كىتاب دېگەن، بۇ يەردە كىتاب دېگىنى، يەنى كىتابە، يەنى يېزىقچىلىقنى ئۆگىتىدۇ. ۋە ئەيسا ئەلەيھىسسالام ئۆز زامانىسىدا كىشىلەرنىڭ ئىچىدە ئەڭ چىرايلىق، خېتى چىرايلىق زات ئىدى. ئىنتايىن چىرايلىق خەت يازاتتى. بەك ئۇستا خەتتات ئىدى. ۋەل ھىكمە دېگىنى، يەنى ھالال ھارامنى بايان قىلىش دېگەن بولىدۇ، دەپ بىر خىل تەپسىر قىلىپ، ئىككىنچى خىل تەپسىردە نەسەفى دەيدۇ. ياكى كىتاب دېگىنى، يەنى خەتتاتلىق، ھېكمەت دېگەن، كىتاب دېگەن، يەنى قول ئارقىلىق بايان قىلىش، كىتاب قول ئارقىلىق، يېزىقچىلىق ئارقىلىق بايان قىلىش، ھېكمەت دېگەن تىل ئارقىلىق بايان قىلىش دەپ مۇنداق مەنە ئېيتقان. ئىككى خىل. ۋەت-تەۋراتە ۋەل-ئىنجىل، ۋە تەۋراتنى بېرىدۇ ۋە ئىنجىلنى بېرىدۇ. يەنى ئىبن كەسىر رەھىمەھۇللا دېگەنكى، ئەيسا ئەلەيھىسسالام تەۋراتنى ۋە ئىنجىلنى ئىككىلىسىنى ياداپ بولغان ئىدى. يەنى بىلىدۇ دېگەن، ئۆگىتىدۇ دېگىنى، ئۆگىتىش دېگەن گەپ، يەنى يادقا ئالدۇرۇش ۋە ئۇنىڭ ھۆكۈملىرىنى تولۇق بىلدۈرۈش دېگەن بولىدۇ. ۋە رەسۇلەن ئىلا بەنى ئىسرائىل. ۋە ئۇنى بەنى ئىسرائىلغا پەيغەمبەر قىلىپ ئەۋەتىدۇ. پەيغەمبەر قىلىپ ئەۋەتىدۇ. ئەننى قەد جىئتۇكۇم بىئايەتىن مىن رەببىكۇم. ئەيسا ئەلەيھىسسالام ئۇلارغا شۇنداق دەپ كېلىدۇ. يەنى ئۇلارغا، بەنى ئىسرائىلغا ئەۋەتىلگەندە شۇنداق دېگەن ھالەتتە كېلىدۇكى، ئەننى قەد جىئتۇكۇم بىئايەتىن مىن رەببىكۇم. مەن ھەقىقەتەن سىلەرگە سىلەرنىڭ پەرۋەردىگارىڭلار تەرىپىدىن بولغان خىلمۇ خىل كاتتا مۆجىزىلەر بىلەن كەلدىم. مۆجىزىلەرنى ئېلىپ كەلدىم. ھە. ئۇ مۆجىزىلەر بولسا، مەن سىلەرگە لايدىن ئۇچارلىقتەك بىر نەرسىنى، يەنى سىلەرگە ئۈچ ئايلىقنىڭ ھەيكىلىنى ياسايمەن. لايدىن ئۈچ ئايلىقنىڭكى ھەيكىلىنى ياسايمەن. ئاندىن كېيىن ئۇنىڭغا شۇنداق پۈۋلەيمەن، ئۇ ئاللانىڭ ئىزنى بىلەن بىر قۇشقا ئايلىنىدۇ، بىر خىل قۇشقا ئايلىنىدۇ. مەن قانداق شەكىلدىكى قۇشنى ياسىغان بولسام، شۇ قۇشنىڭكى سۈرىتىگە، ئۆز ئەينى ھالىتىگە ئايلىنىدۇ. ئىبن كەسىر رەھىمەھۇللا دەيدۇ، ئەيسا ئەلەيھىسسالام لايدىن قۇشلارنىڭكى شەكلىنى، يەنى ھەيكىلىنى ياسايتتى. ئاندىن كېيىن ئۇنىڭغا پۈۋلەيتتى. ئاللانىڭ ئىزنى بىلەن نەق مەيداندا ئەمەلىيەتتىكى يەنە قۇشقا ئايلىنىپ ئۇچاتتى. ئەيسا ئەلەيھىسسالامغا مۇشۇنداق كاتتا مۆجىزىنى، مۇشۇنداق مۆجىزىنى بەرگەن ئۇلۇغ ئاللانىڭ قۇدرىتى ھەقىقەتەن ئۇلۇغ، ھەقىقەتەن كاتتىدۇر. بۇ ئەيسا ئەلەيھىسسالامنىڭ بىرىنچى مۆجىزىسى ئىدى. ۋە ئىككىنچى مۆجىزىسى ئەيسا ئەلەيھىسسالام دېدىكى، وأبرئ الأكمه والأبرص، مەن تۇغما كور ۋە ئاق كېسەللەرنى ساقايتىمەن. ئەمدى تۇغما كورنى ساقايتىمەن دېگەن گەپ، تۇغما قارىغۇ تۇغۇلغان ئادەم دېگەننىڭ ئەبەدەن ئۇنى ساقىيىشتا ئۈمىد يوق. ئادەتتە كۆزى قارىغۇلاپ قالغان ئادەمنى ساقايمايدۇ ئاساسلىقى جىغى. تۇغما كور دېگەن تېخىمۇ بەك ساقايمايدۇ. تۇغما كورنى ساقايتىمەن دېگەن گەپ ئەمدى بۇ ئاجايىپ يۇقىرى. مەسىلەن، ئەما دېسە، بىزنىڭ ئۇيغۇرچىدا ئەما، ئەما دېسە قارىغۇ، كىم قارىغۇلاپ قالغان دېگەن گەپ مەسىلەن. لېكىن ئەكمەھ دەپ كەلسە، تۇغما كور. تۇغۇلۇشىدىن قارىغۇلاپ تۇغۇلغان ئادەم دېگەن بولىدۇ. يەنى بۇ مۆجىزىنىڭ نەقەدەر كاتتا مۆجىزىلىكىنى كۆرسەتمەكچى. بۇ ئىككىنچى مۆجىزىسى. ئۇنىڭدىن كېيىن، وأحيي الموتى بإذن الله. ئاللاھۇ ئەكبەر. مەن ئۆلەكلەرنى، يەنى ئاللانىڭ ئىزنى بىلەن ئۆلەكلەرنى تىرىلدۈرىمەن، ئۆلۈكلەرنى تىرىلدۈرىمەن دەيدۇ. يەنى مەن بەزى ئۆلۈكلەرنى دېمەكچى. ئۆلۈكلەرنى دېگەندىن ھەممە ئۆلۈكنى دېمەكچى ئەمەس. ئاللا تائالا تەقدىر قىلغان، ئاللا تائالا نېسىپ قىلغان ئۆلۈكلەردىن بەزى ئۆلۈكلەرنى تىرىلدۈرىمەن. يەنى مېنىڭ قۇدرىتىم بىلەن ئەمەس، بەلكى ئاللانىڭ خاھىشى، ئاللانىڭ قۇدرىتى بىلەن، ئاللانىڭ ئىزنى بىلەن. رىۋايەتلەرگە ئاساسلانغاندا، ئەيسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام تۆت كىشىنى تىرىلدۈرگەن ئاللانىڭ ئىزنى بىلەن. بىرى ئۆزىنىڭ دوستى، ئازەر ئىسىملىك بىر دوستىنى. يەنە بىرى بىر قېرى ئايالنىڭ ئوغلىنى. يەنە بىرى 10 ياشلىق بىر قىزنى، نېمە، ئاشىرنىڭ قىزىنى. يەنە بىرى نۇھ ئەلەيھىسسالامنىڭ ئوغلى سامنى تىرىلدۈرگەن دەپ شۇنداق كېلىدۇ. ئەللامە قۇرتۇبى رەھىمەھۇللا مۇشۇنداق زىكىر قىلغان، باشقا مۇپەسسىرلەرمۇ شۇنداق زىكىر قىلغان. ئەيسا ئەلەيھىسسالام بۇ يەردە بىئىزنىللا دېگەن بۇ سۆزنى تەكرار، تەكرار كەلتۈردى. نېمىشقا؟ باشقىلار بۇنى كۆرگەن ئادەم، ئۆلەكنى تىرىلدۈرۈپتىكەن، ۋوي توۋا. يامان كاتتا مۆجىزىلىك قىلىپتىكەن، بۇ ئىلاھمىكى دەپ قالمىسۇن دەپ، ھەر بىرىدە بىئىزنىللا، بىئىزنىللا دېگەن گەپنى تەكرارلاپ تۇردى. مانا بۇ ئۈچىنچى مۆجىزىسى ئىدى. ئۆلۈكلەرنى تىرىلدۈرۈش ئۈچىنچى مۆجىزىسى ئىدى ئەيسا ئەلەيھىسسالامنىڭ. وأنبئكم بما تأكلون وما تدخرون في بيوتكم. مەن سىلەرگە سىلەر يەۋاتقان نەرسىلىرىڭلارنى، يەنى نېمە دېمەكچى بولغان، يەنى سىلەرنىڭكى نېمە يېگەنلىكىڭلارنى، ئۆيۈڭلاردا نېمىنى ساقلاپ قويغانلىقىڭلارنى، يەنى تاغالىغا قانچىلىك بۇغداي، قانچىلىك سامان، قانچىلىك قوناق، قانچىلىك يېمەكلىكنى ساقلاپ قويغىنىڭلارنى ئۆيۈڭلاردا ۋە قانچىلىك نېمە تاماق يېگىنىڭلارنى مەن كۆرمىسەممۇ سىلەرگە دەپ بېرەلەيمەن. يەنى ئاللا تائالانىڭ ئىزنىسى بىلەن يەنى. يەنى مەن سىلەرگە كۆزۈم كۆرمىگەن ئەھۋالاتلارنىمۇ، سىلەرنىڭ كۆزۈم، مېنىڭ كۆزۈم كۆرمىگەن ئەھۋاللىرىڭلارنى مەن سىلەرگە دەپ بېرەلەيمەن. يەنى بۇ تۆتىنچى مۆجىزىسى ئىدى ئەيسا ئەلەيھىسسالامنىڭ. إن في ذلك لآية لكم إن كنتم مؤمنين. يەنى شۇ يۇقىرىقى ھەممە مۆجىزىلەردە مېنىڭ پەيغەمبەرلىكىمنىڭ راست ئىكەنلىكىگە ئالامەت بولغان كاتتا نىشانىلەر بار. سىلەر ئەگەر مۇئمىن بولساڭلار، يەنى ئاللا تائالانىڭكى ئايەتلىرىگە، مۆجىزىلىرىگە ئىشىنىدىغان قەۋم بولساڭلار. يەنى سېھىرگەر دەپ، ئاندا دېگىنى، مەن سېھىرگەر دەپ تۇرالماي، ئىشىنىدىغان قەۋم بولساڭلار، بۇ ئالامەت بار دېگەندەك، ئۇ يەھۇدىيلار ھەممىسى سېھىرگەركەنسەن، سېھىر قىلدى دەپ، ئاينى دەپ تۇرۇۋالدى. ئاندىن كېيىن ئەيسا ئەلەيھىسسالام ئۇلارغا يەنە شۇنداق خەۋەر قىلدىكى، ئەيسا ئەلەيھىسسالام، يەنى مەن مۇسا ئەلەيھىسسالامنىڭ ئۇچۇرىنى، يەھۇدلارغا كەلگەنغۇ ئەيسا ئەلەيھىسسالام. مەن مۇسا ئەلەيھىسسالامنىڭ ئۇچۇرىنى قوللاپ قۇۋۋەتلەپ، پەيغەمبەرلىكىنى قوللاپ قۇۋۋەتلەپ كەلدىم، دەپ شۇنداق دېدىكى، ومصدقا لما بين يدي من التوراة. يەنى مەن، يەنى جىئتۇكۇم دېگەن، مەن سىلەرگە شۇنداق يەنە كەلدىمكى دېمەكچى. مەن سىلەرگە مېنىڭ ئالدىمدىكى تەۋراتنى، مېنىڭ ئالدىمدا نازىل بولغان تەۋراتنى تەستىقلىغان ھالەتتە كەلدىم. ولأحل لكم بعض الذي حرم عليكم. ۋە سىلەرگە يەنە ھارام قىلىنغان بەزى نەرسىلەرنى ھالال قىلىش ئۈچۈن كەلدىم. يەنى تەۋراتتا سىلەرگە، مۇسا ئەلەيھىسسالامنىڭ شەرىئىتىدە سىلەرگە ھارام قىلىنغان بەزى نەرسىلەرنى ھالال قىلىش ئۈچۈن كەلدىم. ئىبن كەسىر رەھىمەھۇللا دەيدۇ، بۇ ئايەتتە شۇنىڭغا دەلىل باركى، ئەيسا ئەلەيھىسسالام تەۋراتنىڭ شەرىئىتىنىڭ، تەۋراتنىڭ بەزى قانۇنلىرىنى ئەمەلدىن قالدۇرغان. بۇ گەپ ئەڭ سەھىھ گەپ دېگەن ئىبن كەسىر رەھىمەھۇللا. چۈنكى بىزنىڭكى، مەسىلەن، ئىلگىرىكى ئۈممەتلەرگە پەرز قىلىنغان نەرسىلەر، نۇرغۇنلىغان نەرسىلەر بىزگە ھالال قىلىندى. ئىلگىرىكى ئۈممەتلەرگە چەكلەنگەن نەرسىلەر بىزگە يولغا قويۇلدى، ھالال قىلىندى، مەسىلەن. مەسىلەن، ئىلگىرىكى ئۈممەتلەرگە قانداق يەردە ناماز ئوقۇلمايتتى؟ پەقەت مەسچىتلەردىلا ناماز ئوقۇيالايتتى. بىزنىڭ ئۆيدە ۋە تاغ باياۋانلاردا قانداق يەردە پاكلا بولىدىكەن، ھەر قانداق يەردە ناماز ئوقۇيالايمىز. ئۇنىڭدىن كېيىن بىزگە پاك تۇپراقلاردا تەھارەت ئېلىش، سۇ تاپالمىغاندا تۇپراقلاردا تەھارەت ئېلىش ھالال، مەسىلەن. روزا تۇتقاندا بىزگە ئەتىگەندە زورلاپ يەپ، كەچتە ئىپتار قىلىپ ئىككى ۋاق قىلساق، ئۇلار پەقەت كېچىلىكتە بىر ۋاقلا تاماق يەيەلەيتتى، ئىلگىرىكى ئۈممەتلەر، مەسىلەن. ئەمدى ئىپتار زورلاپ ئىككى ۋاق تاماق يەممەيتتى. ئۇلار بەزى ئېغىر جىنايەت ئۆتكۈزگەن ۋاقتىدا ئۆزىنى ئۆلتۈرەتتى، مەسىلەن، ئۆزىنى ئۆلتۈرۈۋېلىشكە بۇيرۇتتى. بىزدە قاتتىق تۆۋە قىلىپ، مەسىلەن، ئاللا تائالاغا ھەددىدىن زىيادە تۆۋە قىلسا، جىنايەت مۇنداق، ئىنسانلارنىڭ ھەققى بولماي قېلىپ قالسا، ئاللا تائالا بىلەن بولغان ھەقتە ھەقىقىي چىن كۆڭلىدىن تۆۋە قىلسا، ئاللا تائالا كەچۈرىدۇ. يەنى نۇرغۇنلىغان ئىشلار ئەمەلدىن ئىلگىرىكى ئۈممەتلەرنىڭكى ئىشلىرىدىن نۇرغۇنلىغان ئىشلار يەڭگىللىتىلگەن، ئەمەلدىن قالدۇرۇلغان، مەسىلەن. وجئتكم بآية من ربكم فاتقوا الله وأطيعون. ئەمدى مەن سىلەرگە سىلەرنىڭ پەرۋەردىگارىڭلار تەرىپىدىن بولغان كاتتا مۆجىزە بىلەن كەلدىم دەپ، بۇنى تەكرار كەلتۈرۈشى، تەكرار كەلتۈرۈشى نېمە ئۈچۈن؟ تېخىمۇ تەكىتلەپ، يەنى مېنىڭ ما كەلگىنىم سېھىر ئەمەس. مېنىڭ بۇ سىلەرگە ئېلىپ كەلگىنىم بولسا، ھەق ئاللا تائالا تەرىپىدىن بولغان مۆجىزىلەر. بۇ مېنىڭ ئۆزۈم، مېنىڭ ئىلاھلىقىمدىنمۇ ئەمەس، يا سېھىرگەرلىكتىنمۇ ئەمەس. بۇ پەرۋەردىگار تەرىپىدىن تېخىمۇ بەك قەۋمىنىڭكى شۇ ۋاقىتتىكى ھالىتى، يا ئىنكار قىلىش ياكى ئەيسا ئەلەيھىسسالام ئۇ يامان بۇ، يامان خۇداچىغا دەپ قالغان ئانداق ھالەت شەكىللىنىپ قالغاندىن كېيىن شۇ تەكرارمۇ تەكرار، بۇ پەرۋەردىگارىم تەرىپىدىن كەلگەن مۆجىزە. مېنىڭ ھېچقانداق بۇنىڭ بىر ئارتۇقچىلىقىم يوق بۇنىڭدا. پەقەت ئاللا تائالا ماڭا بەردى بۇ خىسلەتنى بەس. ھەممە قۇدرەت ئاللا تائالاغا ئائىت. فاتقوا الله وأطيعون. ئاللا تائالادىن قورقۇڭلار، مېنىڭ ئەمرىمگە بويسۇنۇڭلار. إن الله ربي وربكم فاعبدوه. شۈبھىسىزكى، ئاللا مېنىڭ ۋە سىلەرنىڭ پەرۋەردىگارىڭلار، ئۇنىڭغا ئىبادەت قىلىڭلار. مەنمۇ، سىلەرمۇ، ھەممىمىز ئاللا ئەززە ۋە جەللىگە بەندىلىكتە ئوخشاش باراۋەرمىز. سىلەر ماڭا ئىبادەت قىلماي، ئاللاغا ئىبادەت قىلىڭلار. هذا صراط مستقيم. مانا مۇشۇ، يەنى بىر ئاللاغا ئىبادەت قىلىش ئەڭ توغرا يولدۇر، دەپ ئەيسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇنداق دېگەن ۋە جىبرىئىل ئەلەيھىسسالام مانا مۇشۇنداق دەپ كېلىدىغان بىر پەيغەمبەرنى، مۇشۇنداق بىر پەيغەمبەر بىلەن ساڭا خوش خەۋەر بېرىمىز، خوش بېشارەت بېرىمىز دەپ مەريەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا مۇشۇنداق خوش خەۋەر بەرگەن دېگەندەك، ئەيسا ئەلەيھىسسالام كېلىپ مۇشۇنداق گەپ، مۇشۇ يۇقىرىقى گەپلەرنىڭ بىرىنى دەپ، بەنى ئىسرائىلغا دەپ كەلگەن ۋە شۇنداق ئەمەللەر بولغان. بۇ بەنى ئىسرائىل نۇرغۇنى ئەيسا ئەلەيھىسسالامنىڭ ھايات ۋاقتىدا ئەيسا ئەلەيھىسسالامنى ئىنكار قىلىپ، ھەتتاكى ئەيسا ئەلەيھىسسالامنى ئۆلتۈرۈۋېتىش قارارىغا كەلگەن ۋاقتىدا، ئاللا تائالا ئەيسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى ئاسمانغا ئېلىپ چىقىۋەتكەن. ئىنشائاللا، ئەيسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئاخىر زاماندا ئىمام مەھدى چىققان ۋاقتىدا ئەيسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام يەنە ئاللانىڭ ئىزنى بىلەن چۈشىدۇ، چۈشۈپ دەججالنى ئۆلتۈرىدۇ ۋە بىر مەزگىل پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ شەرىئىتى بىلەن ھۆكۈم قىلىپ، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئىسلام دىنى بىلەن، دېمەك، مۇشۇ شەرىئەت بىلەن ھۆكۈم قىلىپ، مۇشۇ بويىچە ياشاپ، ئۆلۈپ كېتىدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى سەھىھ ھەدىسلەر ئارقىلىق بىزگە دەپ بەرگەن. ئىنشائاللا، بەلكىم بۇ ئىشلار بىز، ھازىر ئاخىرقى زامان بولۇپ قالدى، بەلكىم ھازىر بولۇشى مۇمكىن، بەلكىم بۇنىڭدىن كېيىن بولۇشى مۇمكىن. ۋاللاھۇ ئەلەم، بۇنى زامانى ئاللا تائالا بىلىدۇ. ئەمدى بىزنىڭ بۇ قىسسىلەردىن ئالىدىغان ئومۇمىي مەزمۇنلارنى بېشىدا بىز سۆزلەپ ئۆتتۇك. ھەممە مەزمۇنلارنى قايتىلاپ ئولتۇرۇشنىڭ تەكرارلاپ ئولتۇرۇشنىڭ ئورنىمۇ يوق. ئەمدى ئاساسىي ئومۇمىي مەزمۇن، ئاللا تائالا يەنى بۇ ھەقتە، چۈنكى بۇ سۈرىنىڭ ئىسمى ئالى ئىمران بولغانلىقى ئۈچۈن، يەنى ئىمران ئائىلىسى دېگەن، يەنى ئەيسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام دېمەكچى ئاساسلىق. ئەيسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام دېمەكچى بولغىنى، يەنى ناسارالار. يەنى نەجراننىڭ ناسارالىرى، پەيغەمبەر ئەلەيھىسسالام زامانىسىدا مەدىنىدىكى كۆپ سانلىقى يەھۇدىيلار ۋە ناسارالار، نەجراندىكى ناسارالار بار. شۇلارنى دىنغا دەۋەت قىلغان ۋاقتىدا، ئۇلار ھەممىسى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئىنكار قىلىپ تۇرۇۋالغان ۋە ناسارالار نېمە دەيدۇ؟ ئەيسا ئەلەيھىسسالام ئاللاھنىڭ ئوغلى، ئەلئىيازۇ بىللا، ئاللا پاناھ بەرسۇن، ئۇنداق دەپ سېلىشتىن. ئەيسا ئەلەيھىسسالام ئاللاھنىڭ ئوغلى ياكى ئەيسا ئەلەيھىسسالام ئىلاھ دەپ، شۇنداق خاتا، شىرك ئېتىقادلارنى، ئەمدى ئېتىقادلارنى قىلغانلىقى ئۈچۈن ناسارالار، ئاللا تائالا تەپسىلىي بايان قىلىدۇ بۇ قىسسىنى. يەنى ئەيسا ئەلەيھىسسالام دېگەن ئاللا تائالانىڭكى ئوغلى ئەمەس، ئەيسا ئەلەيھىسسالام ئىلاھ ئەمەس. ئەيسا ئەلەيھىسسالام ئانىسىز تۇغۇلغان بولسا، ئاللا تائالا ئادەم ئەلەيھىسسالامنىمۇ ئاتا-ئانىسىز ياراتقان. ئاللا تائالانىڭ كۇن دېگەن بىر قەۋلى بىلەن ۋۇجۇدقا كەلگەن. بۇ ئاللا تائالانىڭ قۇدرىتىگە تەس ئىش ئەمەس. بۇ ئاللا تائالانىڭ پەقەت قۇدرىتىنى ئاشكارا قىلىپ قويۇش ئۈچۈن، نامايان قىلىپ قويۇش ئۈچۈن، زامانلاردىن بىر زاماندا پات-پات كۆرسىتىپ تۇرىدىغان ئاللا تائالانىڭ قانۇنىيەتلىرى بۇ. ئاندىن بۇ ئالاھىدە بىر گەپ ئەمەس، بۇ بەندە، بۇ مەخلۇققا ئائىت ئەمەس بۇ قۇدرەت. پەقەت ئاللا تائالاغا، ياراتقۇچىغا ئائىت. شۇنىڭ ئۈچۈن ئەيسا ئەلەيھىسسالامنى سىلەر ئاللانىڭ ئوغلىمۇ دەپ تۇرۇۋالماڭلار. ۋە ئەيسا ئەلەيھىسسالامدىكى مۇنداق مۆجىزە، كاتتا مۆجىزىلەرنىڭ كېلىشى ئەيسا ئەلەيھىسسالامنىڭ پەقەتلا قەۋمىنى ئۆزىنىڭ پەيغەمبەر ئىكەنلىكىگە ئىشەندۈرۈش ئۈچۈنلا، ئۇنىڭ باشقا گەپ ئەمەس. ئۇنىڭكى ئەپ كەلگەن مۆجىزىلەرنىڭكى ھەممە قۇدرەت ئاللاھقا ئائىت. ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئۇ ئەيسا ئەلەيھىسسالام پەقەت بىر ۋاسىتە خالاس بۇ ئىشتا. بۇ ئەپ كەلگەن مۆجىزىلەرنى دەپ ئەيسا ئەلەيھىسسالامنى ئىلاھكەن دەپ تۇرۇۋالماڭلار، دەپ ھەممىسى، يەنى ئاساسىي مەقسەت نېمە؟ شۇ ناسارالارغا رەددىيە بېرىش. بۇ ئايەتلەرنىڭكى ئاساسلىق مەزمۇنى، ئاساسلىق مەقسىتى، مۇددىئاسى شۇ ناسارالارنىڭكى خاتا ئەقىدىلىرىگە، خاتا ئېتىقادلىرىغا رەددىيە بېرىشتۇر. ۋە بۇنىڭ داۋامى بار، ئىنشائاللا، كېلەر ھەپتە سۆزلەيمىز. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. وصلى الله تعالى وسلم على خير خلقه محمد وعلى آله وصحبه أجمعين. برحمتك يا أرحم الراحمين.